ቅዱስ አባ መንፈስ ቅዱስ ለሀገሪትነ ሰላማ ኪያየ ተአክብ ለሀገሪትነ ሰላማ ኪያየ ተአክብ አባ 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 ገብረ መንፈስ ቅዱስ ገብረ መንፈስ ቅዱስ አባ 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 ገብረ መንፈስ ቅዱስ ገብረ መንፈስ ቅዱስ አባ ለሀገሪትነ ሰላማ ኪያየ ተአክብ ለሀገሪትነ ሰላማ ኪያየ ተአክብ አባ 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 ገብረ መንፈስ ቅዱስ ገብረ መንፈስ ቅዱስ አባ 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 ገብረ መንፈስ ቅዱስ ገብረ መንፈስ ቅዱስ አባ
እግዚአብሔር ይመስገን ዘይጽገብ ሁሉ ጊዜ አዲ እግዚአብሔር ይመስገን ባይታሰብ ተቆማ ሰላምታ ነው ሁሉ ጊዜ ሰውደር ነው ሰላም ያድርጉ እግዚአብሔር አምላክና ካንሳፍ ዓለም ሳንሳፍ ዓለም ካንተክላባይ ሳንሳሪያ እግዚአብሔር አምላክና ሰብረን ሰበስለን ይሁን አሜን ተጋቢና ተዘና ሓደ ሰዓት ምክንያት ኮይኑ ሓደ ዛ على الجهة المسألة الناس
ፍልጠት ስለነገና ካብኡ ንዓለም ኣምልኾ እግዚኣብሔር እግዚኣብሔር ንምስጋን እግዚአብሔር ንምስጋን ባይታ ክወሃበና ስለዘለዎ እግዚአብሔር ንምስጋን ኢና ተጋቢና ዘለና ስለዚ ቀጻሊ ሁሉ ሁነታት ኣብ ኩሉ ግዜ እግዚአብሔር ከመስግን ክኽለና ናይ እግዚአብሔር ኣምላኽና ሰናይ ፍቓድ ይኹን ዝግጋም እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረ ዝመስገን ይኹን እጅብ ዝናይ ዝዕለት መደብ ምእታውና ዘመፂና ዘለና ፅቡቕ እዩ ካልኦት ኣኒ በኦንላይን ትከታተሉ ዘለኹም ኣብዚ ከባቢ ጎረቤት ናይ ቤተ ክርስቲያን ኮንኩም በኦንላይን ትከታተሉ ዘለኹም ካብኡ ኣኒ ኣብዚ ዓለኹም በኦንላይን ትከታተሉ ዘለኹም ትዕልሉ ዘለኹም ሕጂ ክንፅንቀቕ ኣለና ምንቲ ከይትጠፍኡሲ ናብቲ ዝበሃለኩም ኣድርጉ ከም ዝተባሃለና ምንቲ ከይትጠፍእ እቲ ዝወሃበና ዘሎ ቃል እግዚኣብሔር ብጥንቃቐ ክንሰማዕ ኣለና ኣብዚ ዘምፃና ዕላማ ከዓ ክንፈልጥ ኣለና ኣብ ላዕሊ ከይድና እንዳዕለልና ሞባይል እንዳጠወቕና ንሪኢ ዘለና ኣብዚ ታሕቲ መፂና እንዳዘመርና እንዳሸብሸብና እንዳጠቃዕና ኣምልኾና ክንፍፅም ኣብ ታሕቲ ክንመፅእ ኣለና ከምኡ ከዓኒ ኣብዚ ስለኾንኩም ኦንላይን ትከታተሉ ዘለኹም ንቤተ እግዚኣብሔር መፁ ኣቦታትና ክምህሩና ከለዉ ካብ እንታይ ኢሎም ትምህሩና ሓንቲ 150 መዝሙር ዳዊት ኣብ ገዛኻ ኮንካ ካብ ምብፃሕሲ ሓንቲ ኣቡነ ዘበሰማያን ኣብ ቤት ኣምላኽ ትፈልስ ነቢይ እግዚኣብሔር ዳዊት ንባዕሉ ኣብ ቤት ነገስታት ብዙሕ ዓመታት ካብ ምቕማጥሲ ሓንቲ ግዜ ኣብ ኣፍ ደገ ቤትካ ዋርድያ እንተትኸውን መሓሸኒ ኢሉ ተዛሪቡማ ስለዚ ብኦንላይን ብኢንተርኔት ፍልጠት ኢና ንእክብ እምበር ኣምልኾና ንፍፅመሉ ግን ኣብ ቤተ እግዚኣብሔር ብምምፃእ ኢና ፈሊጥና እንተዘይፈፂምና እንታይ ይሓብሰና ስለዚ ንመሃር ዘለና ኮኒ ንመሃር ዘለና ንምንታይ እዩ ንቤተ እግዚኣብሔር ንክንመፅእ ኣብ ቤተ እግዚኣብሔር መፂና ኣምልኾና ንክንፍፅም ኣብ ቤተ እግዚኣብሔር መፂና ክንባረኽ እዩ ስለዚ በረኸት ውሰድ ኣብ ገዛና ኣይኮነን በረኸት ውሰድ ካበዩ ካብ ቤተ እግዚኣብሔር እዩ ኣምላኽ مسانا خلصي إسرائيل وين تايلوم أما أقولكم سفرسي بيت سبحانه أما أقولكم كل زيام يرسي مريسون تايلوم أما أقولكم كحادرسي بيت سبحانه لذي قدس بيت كريستيان لامباري ما يقولنا مدحنا يسوع كريستوس قدس كا وقدر زفسزلا نعنا مقدسي تياموني لذي مسينا بزبيت إجابيه مسينا نزقو ما يزف نسافر لنا قامر ብዙሓት ካብ ርሑቕ ብናፋቲትን ብካልእ መፅኦም ከለውስ ኣብዚ ኦስሎ ውሽጢ ኮይና ብኦንላይን ክንከታተል ከለና ፅቡቕ ኣይኮነን ካልኦት እውን ከምቲ ንነብስና ንስጋና ብዙሕ ንፅዕረላ ንነብስና እውን ዋጋ ክንከፍለላ ኣለና እዞም ብኦንላይን ንከታተሎ ዘለና ነዚ መደብ ፅቡቕ እዩ ኦንላይን ዝተገብረ ንዝረሓቑ እዩ እምበሪ ኣብዚ ቀረባ ዘለዉ ይኮነን ንባዕልና ቶም ኣብ ርሑቕ ከና ይጠዓመና ኢልና ብኦንላይን نكراتلو لنا نزمدون نعمتها مزينا بأكل تنقبل لنا خنسات فعلنا سه رسو نفسو أطفيو كل ربحي رسو تتفاسي انتاي وابلو سلازي أبسوكو بأزي تتأكيبنا نعمتنا سنكينا نوسد كابدك إسنا يدلنا إنا نبارابر حمالنا إنا مدهانيت نرخبلو سلازي عمرنا تعيك هونا اللو أبز عالم زعوتات نكون تغينا سلازي أبزين رهوا أمان مدير رهوا أجاز لزخنا نسجاون نمنفساون يودنا زتقمنا حيلي زتقمنا غطسنا زتقمنا تمرتي سلازم مهار أبزين تسينا في المهار كنا بعد سلازم أبزين كريستيان ناس وهابنا يو بحق الزجوانا كما يمنفس زيابي صحوسي وزحات نفسات عرفت تحفيسا تدسيتني تقدامني سلاز خاطر نحنا خابز متينا خنحوس نايك زيابي راملاح سناي فقط يكون لنا خابزي قتلنا هجي مزمور دبر يسوس برجل مدهاني عالم استغانجر عب مدرخ لا وصاخو نحنا غاني المسكانا زيابي تقولنا حنت مزمور نزمر ስለዚህ ዝወሃበና ዘሎ ቃላት ንጽሓፎ እግዚአብሔር ንለምን ኣብ መዓሙቕ ውሽጢ ልብና ክሕድረልና ዝቃላት ቃላት ጥራይ ኮይኑ ከይተርፍ ኩሉ ግዜ ክንጥቀመሉ ኩሉ ግዜ ክንነቕሓሉ ንእግዚአብሔር ንለምና ውሽጢ ልብና ክፅሕፈልና ከምኡ ከዓኒ መፂና ዘለና ከዓኒ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ሓደ ሓኪም ኮኒ
كيصنع واقع كيكفله دا يقبرني نحمومات حكمة يكلني أصنعي مصحف تقنسيله دقيمه تسعيره دا يقبر نحمومات حكم نحن هذه لزيابير زفلتنا لزيابير نريد له تمهرتي تنحس كنكر لنا أبز عالم زي كي تناوزنا خنبر كاب زيابير كي تفلنا خنبر كذا خينا كم سبيرن ورقات نعيزنا داتا عيزنا نصعد تمرتنا مقاعد خلنا صار زيابير كخميس كمجيزنا نزوا عبرنا ذلة تمرتي كنصعفوه خنكر لنا مزغخار تدلينا إذا كسبع ስለተቆነ እኮ እግዚአብሔር አማ ሆልኩም ሰፍርሲ ወደሽ ሁለይ ይበለ አብቲ ግነት ኸለናሲ ሓለፋቲ አብ ዓለታው መነበብራና አምላኽ መሐስቦ ቤተ እግዚአብሔር ክመጽ ኸለና ግን ሓለፉ ኢና እግዚአብሔር ንዝክር ስለዚህ ንሕና ኻን ነዚህ ወሃበና ዘሎ ቃላት ክንጽሕፎ ክንክእል ኣለና ክንድቅስ ከለና ሽዕቦ ክንባራበ ክንወጥቕ ከለና ሽዕቦ ክንስእምንታ ነዚ ዝወሃበና ዘሎ ቃላት እንታይ ክንገብር ክንክእል ኣለና كنحز لنا مات كنذكر لنا لذي حنت مزمور كابو امرصو مزمران كان انداتهم من دينالنا كتاتوينا نصبل لنا مات ناي برغنن ناي سبانغرن مزمران كتاتو نصبل لنا انداتهم حنت مزمور كابو يودسوا ملائكه تبل مزمور من توسلاسه اميننا حبيبنا نزمر
زمار ملاك يسمعنا مزمور نايداوي كني نايارس تقبل እግዚአብሔር አምላክና ዝማሬና ይቀበለና አቂት እግዚአብሔር ዘለው ነገር ባር እዚሁ እስራኤል እግዚአብሔር አምላክ አባባዝ ዘለው ስታይ እሱ መስጋን ተይቆዩ ስለዚህ እግዚአብሔር አምላክና አባና ዘለው ነገር ተዳለ ኮይኑ እዚ በህብረት ንስምረሉ በህብረት መስክኖ ዘለና እዚ ጽድቂ መንግስተ ሰማያት ንወርስ ምታዩ ሓደ ኮይና ብምዝማሪ አገዛና ሆቴልና ቅዱሳን መጽሐፍት የልና አገዛና ሆቴልና መዝሙር በመስማዕ ጥራይ አይኮነን መንግስተ ሰማይ ወረስ ንዝተማሃርካዮ በፍጻም ለቤተ እግዚአብሔር ፍግም ይልካ በመስጋድ እዩ ዝርከብ ሞኒ ስለዚህ በህብረት መጽና በቤተ እግዚአብሔር ሐቢርና ክንዝምር ናይ እግዚአብሔር አምላክና ሰናይ ፈቃድ ይሁንልና ናይ ደብረ ኢየሱስ በርገንን መድኃኔ ዓለምስተባገረ ኪስኩም ይቆም መስለኝ ይቆም አለው ስለዚህ በሐበሻ መዘምራን መደብና እንፈልጣለና ወታደራት ናይ ቤተ ክርስቲያን ይሁን መዘምራን አይተለቁሱ ቱጋት ኩሉ ስለዚህ አበ ብፁዕ አሁን አስቀልጥና ናብ መድረክ ትመጽእ ተገራለና ብፍላይ መዘምራን መዝሙርን በኋላ ሸነፋ አገልግሎት ናይ ቤተ ክርስቲያንን ቱጋት ይከውናልና ነበር ተጸውይና አሁን ዝግባ አይቆን እጂ መዘምራን ናይ በርገን ናይ ስታባንገር ናይ ተዳለሁምን ነተን ናይ በርገን ናይ ስታባንገር ተመዲበን ተነበራ መዝሙር በህብረት ሰለስተ ናይ ጉባኤ መዝሙር ዘቢልና እግዚአብሔር ከነመስግንና ትማሊ ተከታተልና ይወደስ ብል ነገር አለ ተላው ሆይዶ ዘመዘምራን ማዕከላት ህፃናት ዝምሩ ከለው እስተውዓለየ ነገር አለ ተላው ሆይዶ ታዩ እቲ ዝማሬ ንሰብ አይኮነን እግዚአብሔር አቃልቦ እንኳን ይሕልነው አብ ሰማይ ተሰቅለ ይመስል ነር ማለት እዩ ስለዚህ ንሕና ኻን ይኽንዝምር ከለናሲ ይሕልናና ንሰማይ ተሰቅሉ እግዚአብሔር አምላክና ከባረከና እንዳጽዋዕና ከውና አለው ወላ ቤተ ክርስቲያንና ክንላመት ክንመሃር ከለና ኻኔ بسحاقن بوازن አይንማሃርኒና መዝሙር ክንመሃር ከለና ቤተ ክርስቲያንና بزي سحاقن بزي ጽወታን በስነ ስርዓት በጥንቃቄና ንመሃር ምክንያቱ ለእግዚአብሔር ቃል ስለዝኾነ ለእግዚአብሔር በመስጋን ስለዝኾነ ምሰባት ክንዛረብ ከለና ኻማና ይስኸመይ ይፈርስ ስለዚህ ቃል እግዚአብሔር ክንዛረብን ቃል እግዚአብሔር ክንዝምር ከለና ኻኒ حلنا ናብ ሰማይ ተሰቅለ ኾሙን ንግባዩ ማለት እዩ ስለዚህ እንዝምረሉ ጊዜ ኩሉ ጊዜ ለእግዚአብሔር ክንሐስብ ኩሉ ጊዜ حلናና ሰማይ ክንሰቅል ግባ አቃውማናን አሸባሽባናን ቃኒ ስርዓት ዘለዎ ኾሙን ይግባ ማለት እዩ ስለዚህ ካብተን ናይ ጉባኤ መዝሙር ሰለስተ መዝሙር ኢና ክንዝምር በትግሃት ሓፊልና ሁላትና ንዘምር አማኑኤል ስምከ ጾም ትብል መዝሙር ንጎዝ ለዝኾነ ፉል ከዓ ስለዘቆረስኩም አይተጋህኩምን ማለት እግዚአብሔር ካኒ በትግሃት ዘመስግነ ይስወትመኒ ተጊና በሐጎስ እግዚአብሔር አምላክና ከነመስግን ክንዝምር ናይ እግዚአብሔር አምላክና ሰናይ ፈቃድ ይሁንልና አማኑኤል ስምከ ጾም ትብል መዝሙር ማይክሮፎናት አቆም ነዘም ክዝምሩ ሁሉ አማኑኤል ስምከ ጾም አማኑኤል ስምከ ጾም አማኑኤል ስምከ ጾም
Segida, ade boitaila, yare di maeto, embe witase, ere kose ibo, mise edase, mise maimete, mise gete kimra, yamiya kanoni,
حاولنا نمرلو عندنا على ما سمعنا ولا أكلنا نجاري الله ما سمعنا ما دولنا كم حاولنا بدي على جاري ما أكلنا توس بلا يبل ولا كنا ولا كنا كاسبس بدي بتجمع تقولنا تقول وانا سبع وانه سحب سلطان كافي توسي وانه مسل ساعة توز دابرنا أيدي ملبش تنتي أول سنين كانت الجامعة الإسلامية لذلك جامعة ربنا حاولنا هديرو يرسنا يورنا استخدم كمرنا نجامعة ربنا أحسننا يقدم لنا دولتنا ناتج በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝተፈተኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም መፍቀርቲ ከመይ ሓዲርኩም ከመይ ፀኒሕኩም? ኣሜን። እቲ ኩሉ ዝኽእል ቅዱስ ኣምላኽና እግዚአብሔር ነዚ ዕለት እዚ ዝዕበቅር ሂወት ዓዲሉ ኣብ ናይ ቅድስና ስፍርኡ ነቲ ዘይሓልፍ ቃሉ ንኸስምዓና ስለዝኣከበናን ናይ ዕድመ ሰብ ፀጋ ገይሩ ነዛ ሰዓት እዚኣን ነዛ ዕለት እዚኣን ስለዝሃበና ቅዱስ ኣምላኽና እግዚአብሔር ስሙ ዝተመስገነ ይኹን። ሎሚ እውን ከም ፍቓድ እግዚአብሔር ነዚ ጉባኤ እዚ ከም መዘራረቢ ኣርእስቲ ምእንቲ ክኸውን ዝተታሕዘ ቴማ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንሮሜ ቤተ ክርስቲያን ኣብ ዝፀሓፎ መልእኽቱ ምዕራፍ 13 ቁፅሪ 11 ዘሎ ቃል በዘኒ ተኣምሩ ከመ በጽሐ ጊዜሁ ኣብ ትሕቲ ዝብል ቃል መሰረት ጌርና ኢና ንዘራረብ ዘለና። ነቲ ግዜ እንታይ ግበርዎ እዩ? ፍለጥዎ። ቃል ብቃሉ ኣብ ናይ ትግርኛ መጽሓፍ ቅዱስ ተቐሚጡ ዝርከብ ቃል ብሓፂር ዝኾነ ኣቀማምጣ ነቲ ግዜ ወይ ድማ ነቲ ዘመን ፍለጥዎ ዝብል እዩ። ናብ ናይ ግእዝ ሓሳብ እንተደኣ ከይድና ግን በዘኒ ተኣምሩ ከመ በጽሐ ጊዜሁ እዩ ዝብል። ነቲ ግዜ ፍለጥዎ ኢሉ ብሓፂር ንዝገለጾ ናይ ግእዝ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ እዚ ክገልጽ እንከሎ ግን እቲ ግዜ ከም ዝበጽሐ ፍለጥዎ ብዝብል ብቐጥታ ተወርጊሙ ገሊጽዎ እዩ ዝርከብ። ስለዚ ዜሩ ዜሩ እቲ ሓሳብ ግን ንሱ ስለ ዝኾነ ምስጢር ዝሰብር ኣይኮነን። ከም መዘኻኸሪ ምእንቲ ክኾነኩም ነቲ ቃል ካብ ቁፅሪ 11 ክሳብ ፍጻሜ ዘሎ ከንብቦ እሞ ሎሚ ከም ፍቓድ እግዚአብሔር ዝፈቐዶ ንዓና ዝሰማማዕ ንልብና ዝዕርፍ ንዝጎደለና ዝመልእ ንዝተሰበርናሉ ዝጽግን ንዝደኸምናዮ ህይወት መሊኡ ብርቱዓት ከም እንኸውን ዝገብር ንሃይማኖትና ዘበርትዕ ነዚ ዘመን እዚ ብዝግባእ እንፈልጠሉ መስትያትና ቅዱስ መጽሐፍ ስለ ዝኾነ በዚ ምኽንያት እዚ ሎሚ ዓለም ከመይ ከም እትመስል ንሕና ከመይ ከም እንመስል ብንጹር መልክዕና እንሪኤሉ መዓልቲ ቅዱስ እግዚአብሔር ከም ዝገብረልና ኣይንጠራጠርን ኢና። እቲ ዝበለፀ ሰብ መልክዑ ዝፈልጠሉ መስትያት ቃሉ እዩ። መስትያት ከይመስለኩም
مستيات استمهزة معاسي أبز حجب زقارب أوراني حدا جزي بزعبا مستيات انتاي تباهيلي زبهال أقاطامي سبعي كاب كمزي دنب زبهال الله حقا بهاجرنا حقا ترومو تزبالي كاب دنب سترابيتو دنب يمسونو نيرو أقاطام خوينو نسجن مشتس بتزاواري نا كتما يعطمو أكتما ندا سرحي نبر دحر غندي أفت جزين مجمرة جزين مستيات كم زمتسي نبرر لحد سبعي مستيات سلزمت بقى إذا مستيات نسبيتي خيار حيزن لك خيدالن إلو نعدخ خيد كله نتا مستيات نسبيتو خيار تكون حيزن لا يخيد متشس أبدن ندخمت مستيات حيزكا مخاطو مش تقابي حق عيش وخنياتو نقول كم زردو عينة خيار حيزكا مخاطو كيدي سبو أبكتما نزلو هذا كنستيو كنت الشاحس كلن تمسيح ما يقبلوني مالتي لكاكم عينة نجاري سلازي أقدام خوين حزنا مسكدة سبعة يمكيلو مسحبة أقريبا تدرعيتها سبيتي أكل دحر لك مسرعيت حزينة لك عندزز أكل كزيو زتأفة كاله بيجي كاي كاله سبيتي لميدي بها نتنقرو نجار سلازي باللاجن تريات حزن نوزي أمو بقى نيدي كير أهوا يكوني لا أمو داتا نبدي أحسن نبدي أخيدا أبيت سبعي وش مالمير وش مالمير هو تأخذ لزلة بخلي فريدك بتاوش ما مسألة مسألة الله وش ما واسكر يني سويت هاري تبدل تملك عتغير حد شو ما قلنا سويت مثلا هاي لا بالي دحان وقعد راح كما قلنا نسي أفكر أي حزن زي الشنجيل على تكافرين يعني لا طيب سلزي عندنا خلنا بدلنا أمسينايو كملك ملكنا نريله مستيات نلعلي ملكنا بتخكل لا يوشتنا ملك زرينا قال زيارين سب بزي قال زيارين ملكنا كريله زغل قال مسارين الحكمنا زلو زمناويان تباهيلهم زصوعوا نوشتنا او وشتنا نزلو نغراتو ابليهم زريو نساتهم ما يودسل حساب مرميرون فوق يقولون ما يودسل اتحقنيا ملكو زنوغرون زفلطون من يتركم قال እግዚአብሔር نزي ቤተ ክርስቲያን ቃል እግዚአብሔር ሰባት እትተክክለኛ መልኩኦም ዝሪኢሉ መስትያቶም ይክብል ድገጽ ነዚ ኩሉ በአምላክ ዳዊት ንዓኻ ምእንቲ ከይብድልሲ ኢሉ نعها من أنت كيف تدرس نقالك أبلبي عقركوي مخنياتو قالوا معال تاوي نصو كمي كم زمسل سلسل نقرون زرعيو أتك خلال المسكت بقى مجدل عسل زمرعو لبقى أملاك روس داويت لعنو كل سنهك سنبرك عوي سن قالوا انت لأهالي وانا يمبدال عقمو عزيز نخمي مزحا السبات بمدل زتملكو كتريم كلهم اتناي مجمريا صدمو من تايتلكم نقالو غدينو مخنياتو سب قالو خيفرات انا حاجات كصارر ايكلن حاجاتن صدقن عيناي مخانو فريطون كبلطون ايكلن نحاجات كاب صدق فري زرينا نمجد صدق زمرحنا طرح كيمسلكم ناي صدق مجد عيناي مخانو سرن زحبرنا ايكونن نسو طرح زغبر ايكونن بونهم كيل كيترف عقمز غنن عقمز هرنا من يتلكم قالوا نتقرع ما قد يرئي قالوا نتقرع ما قد يرئي راح زي كونس بعون خدوا له عقم كيترف يتسبن حكاينا ابن تريهم السب بسقا ناب حكايم كحكم يلو انت لا كيدو ناب حكمنا كغبروز غبو نغا كغبروز يغبو نغرات ينغروم بل نتغبرو زي غبو نغرات نمغبار عقل زخون نغرا يبود حكاي ابنت ناي ولفي صقم زلوسه بسنك ولفخا ناي تعمل صقم زغاطوسه كاب حكايم زوهابو مخر انتاي تدايكمني كاب زحمام زخدحن انت داخونكا كاب زولفخا انتاي غبر يزبا وصا اقارو زي يزبا نعو كنغرفو كدقف زخيل نغر كن يلن ايركبن وني
نتهم قبروس كبعنا نجر أولي حزرينا نعون هنقبر دم عاقب زهمنا قد ما نتهلكم نقابي نزيد بأملاك داويد أو زماناته كله كندل كله بدلو سنبرو كابدلو نخوات سخاب سنبكفو قالوا سنبرو نعاها من انتخيب الدنسي نخالك عبد البيع عبر كوخدر أمزمور مبل 10 شمونت 210 شمونت قدر إسرائيل 4 نزل قال بنصر تزاريو نرهبو سلازي قالوا كل ساعة من الناظر الناس رزقونه أنا من ينسب الحطو منسو أن رهبو عقابي نايسب من الناس السبك نقرأ عيكيدن ناي نفس وكفنا من الناس ملكنا كما نمكن رهبو ينخدنا كما نمكن رهبو تلكم نكاكاو ناي من الناس تعال بيت اكتيابي سلازي من الناس فطونس زي وانا نابنت حمد السسرحة روبوتسي تفتح من تفتح كميلا هم تنكسعاز كميلا هم تسرح بعضي لا بروغرام تقبر لا من سرح يالي عاد سلازي نحنا نايك زيارير سلز خلنا بك زيارير استفترنا ونسلز خلنا نحنا كمي كم زخلنا بزمانة سسرحنا زيارير سلازي قالك زيارير نهيوتنا أبليحو زارئي من مخانا زغلت أننا لا هيوتنا مسيات قالك زيارير أزيد الحكاية مسلوكم قالك زيارير مسيات يمبر قالك زيارير منتصر يكون منتصر نايز قبرك هاونا نطري ممريو ناس منتصر غير أبزم والله أنا بقليل تقاطير النوعي أتمنتصر من يخريو زمن من سلازوري يديرو نمني زوري نتوم دقيقنا نرعي نغرنا عاد زفيوريو نحنا يزوريو تاسك بر عمل تمرو كتريه يتغني ما نمسد من تصرس قبرو نسد من تقريل نمبر نرسو من تقريل يكون سلازي قال اكزيابير مسيات نمبر من تصرا يكون من تصر انت راز خون يرو بمجدو قالو يرنا نخابوت مرعان عبدو بير قن قال اكزيابير بزعباي كم ززارب عميني نكالو زنبو ببيت كريستيان ليك بزعبا زخزارب كل خاطر تدنقبو اكزيابير بمجدك قالونا أنا طلع كم النور يقلوس قبلنا نمتاي مسيلكم دحلتنا اكزيابير نفسه كفنا ونكم زدلينا كمل كده الناس نزدلين نزيكو نريد اكزيابير ليك تقسم كله قويتاي نسخان علم كتدعن كل خاسي ما نمسك كده كم زيد حالكا جيركات إنكان نعلم كتفتر كل خادمة ما نمسك كم زي فتر كاجير كافتير كان نكتب تزاري من ده يمسكوا مخنياتو زيادة كاباي وصاي كان نعيك تكالو صغير كلمة كاتا يبنون أي جبرني زيادة مخنياتو زيادة ننفس وكفنا يسدلنا ننفس وكفنا سلسدلنا أنا سلسدله نعطي موتا كستو كتكوي خليو أي منني ناي كستو بوتا كستو تكالي أي خلي أيضا نجزاير. أتن كده إسحاق مرافق شديش تزعف التاريخ. بسنك إسحاق قديرو على إسرائيل قديرو سنبرة نجر. بإسحاق كعرمر كاله كإسحاق وصاي كاله متكات أجزاير رايدلي. سلسي إسرائيل مسودلو كاله إسحاق مسكبلولو. بعد نخوت أو دمان إسحاق مسحزولو. مقدم كل مقدم أوزيان كلنا مسترخ به إكسيابه نزنا جرسنا راي نايدا مينات أكاد واهبو أوشت بيت من السكوين زاد كذا فتاوي أوزيان بمخانو نتي نودما فتاوي نقص بمخانو سقيلو سقمت زمر إسحاق نعو كنا أرح كابي اسمه دايلو نابز هزبزي اسكندر دايلو نابز هزبزي سلا خفي مانيو أزلمتي كاب إسرائيل أو ينزل سمع ماني نير تدايكمني كاب إسرائيل أو ينزل تزز سمع إسحاق إسرائيل هذا إسحاق نزل تسمع نجرك نجزيال يردون بالدالو أبسك زيال ير كنافر بلنس 5 زبط غير أبوش تري تمر نجزيهم مطويا سلادي بدأ حرزي إسحاق نجزيال ير كمل سنكون تايلو أو قويتا إزياء هير قويتا سراوي
كنافري بحات زرخ ساكوين دامبر نابز حزب السسي أنا مثل أخو خنيري كنافري أنت يزمنا بحاتيات مخلياتو نا إساياس كنافر نكزيابير كنت أبقى أي كان النيرن سنة كزيابير الملكت بنفس خمسو كعبير وني أقولي كلا الملكت نايمة وظفتي لمس نايمة نفط ملكت لمس ناي حاجات ملكتني ناي كزيابير زتغليهم سبات ملكت لمس نير أفتح استقدست كتما أيقونن أوشتي بيت مقدس أيقونن أفتح استقدست كتما مدر يهودا تبالقوا لمس أمات قمت يفكد أي نبرة إسرائيلاويان بلمس استوق عسل እግዚአብሔር ቀዚፉ ወይ ስለዝጉሩ ካከተማና ወጣይ ተው ካከተማና ወጣና ቅድስ ሀገር ከይተርክሳ ይሎም ካከተማ ወጣይ አባዓትን አመቃብርን ከምዝቁነት ይጎብሩ ነዚህ ክርስቶስ መስመጸ እስራኤላውያን ዝጸልውን ሰለስተ አበይት ነገራት ፈጽሙ እስራኤል ዝጽየፎን ሰለስተ አበይት ነገራት ፈጽሙ እታለ መጀመሪያ እስራኤል ዝጽየፎ ለምጻማትያ አብልኳስ ወንጌል ምዕራፍ 15 ነቶም ካከተማ ወጣይ ዝቅመጡ ዝነበሩ ለምጻማት ኩሎም ናከተማ ከምዛአቱ ቢሆ ካብሎም ጾማጽኔ መስህትሪ ከንት ጸንበሩ ከምዛወሱ እንዲርዎ لومي كابسل زفلينا سب نعنا هريو كابسل كفلينا كان من نعز قبرنا نقر كلنا يخليو زيادة المسارة انت اللي كنا عند اللي ناتاتينا نسو نتوم زتنعقل كخبري نزمت عمل عصرة غوري نتوم كاكتما وطعي زنورونا كتما خمزات بيرو اتوم كالاي دما سامراويان بإسرائيل زتت ألعو لزفريو مخنياتو سامراويان مسعى حساب سلازو تواسبو اجزياء اسرائيلاويان اسيوم يتيفو من يتسلقو من زرخصو حزبي لهم يتسلقو منيا نزيكوهم زلاهم ابلقاس ونجل بزح جزي روحو سامراو زبال مجلس بمزمورون بزح استلم ده سلازو قانت بزح بازو بزح نمفلاتو زي تقموكم كوين عيسم معنا اوكي زعوان روحو سامراو زي فلت قالوا قالوا إلا سلازي نترغرو سامراوي زدنك نتي أما قدز ودا غيريتها نتا أما قدز ودا الشفتا نعوز رهرهالو أترغرو سامراوي ديو أما قد شفاعتو عاري مموديو ما قد خير كله كاهنات حدا كاهن حالفو رقيتو حالفو حدا نبي ماتيون رقيتو حالفو أتسامراوي قندنقل صلو كردزاري كابزي آتومسي كابزي آتوم رأي أخت تاريخ تتمركتنا كابزي آتوم سي نتوز ودا قصر سنة يزقبر اللمن يمسلك إلو نحد عفرست فريسة المسحاتهم العيون نامي لكم انت سامراوي لهم متوعقوا سلازي تتأيفوا بنت قلولون تايلو يمتويهم انت صبقوا زقبر اللي قالوا بقوا تايزن انت صبقوا زقبر اللي انت سامراوي لهم متوع مخلياتو سامراوي يعني نعقوهم سلازي دبروا شمام قاك صورهم يدانيو اي نبرون سامراويان بإسرائيلاويان زتت أدوال الدنيا زتنا أقوى هزبنيرو كريستوس كم حزر حربو خيتنا فقوع سامراوي تبعينو كم نصوع أتسمتي نصتت أوي قلو نسامراويان دما نخني بحلوتهم كوينو ما سيزري كم تعوصوا دما جيروا أتسال ساي دما أمن زراتات إسرائيلاويان تصيفهم أزهم سلسة نقرات زياتهم نيرو حلقة تعملوا من كريستوس مسامنا زر مستقمد زي نبي يبل كما يبل أمس حد عن يغمد أما غد حد عن كوينو مس حد عن كخمد يبلع إنما كريستوس عن زمنه أتزخمنا زكاة أموت نبرفتنا ويقول أيهود كخصوا ينام زكالو سنبرو مسامن زراتات من تايس أنبرز بالكسين يوحنس ونجيل معرف شو من دور يغميو إذا بتخكر حق موسى زختن أنت دعكوين أسكي أبلع لزق من زرع أزياء أنت يوصلني كم توصل نحطتي سلزين تايلمو أنت من زرع سبيت أنتيو حق موسى من زرع سبيتي بدار بعمل تقطينا تموت يزبل نسخة تايتو نمن دائما بقولين من زرع متيوم حكينا من يتحق
ጎይታ ካብዚ ወፃይውን ኣነ ከምቲ ሓኪም ንሕሙማት ዘድልዮም ኣነ እውን ንሓጣን ደልየ ዝመጻኹ ኢሉ ብዛዕባ ተንቢተ ኣባጊዕ ካበን ተፈልዩ ዝጠፈየ ሓደ በጊዕ ምሳሌ ገይሩ ንኣይሁድ ዘረድኦም ንሱ ንሓጣን ደልዩ እምበር ንጻድቃን ደልዩ ናብ ምድሪ ከም ዘይመፀ ክረድኦም ስለዝደለየ ስለዚ ነዞም ሰለስተ ነገራት ክርስቶስ ኣኽቢርዎም እዩ እዞም ሰለስተ ኣቐዲምና ዝበልናዮም ዝኸበሩ ድማ ብቃሉ ቃሉ ናይ ክብርና መሰረት እዩ እግዚአብሔር ብጥቕልሉ ግን እንታይ ኣኽብለኩም ደለ ናይ ቤተ ክርስቲያን ሊቅ ከም ዝገለጾ ኩሉ እግዚአብሔር ንነፍሱ ወከፍና ይፈልጠና እዩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ዝተቐመጠ ቃል መሰረት ገይሩ ነዚ ቃል ተዛሪቦ ነዚ ቃል እዚ ኣብ ዝተወርጎመሉ ድርሳኑ ክጠቅስ እንከሎ እንታይ ኢሉ እግዚአብሔር ኢሉ ምክንያቱ ቃል እንታይ ኢሉ እግዚአብሔር ነተማጓሰ ይፈልጠን በብስመን ድማ ይጽዋዕን ኢሉ ንነፍሱ ወከፍና ስምና ፈልጠና እግዚአብሔር ሓደ ጊዜ ኣብ ነፍስና ስምና ዘይፈልጥዎ ጊዜ ኣሎ ምስ መጻናዮም ሰንኪ ብዙሕ ናይ ስደት ፈልጥዎም ሰብ ብዙሕ ኣገልገልትካ ውሕዳት እዮም ስለዚ ሓደ ጊዜ ክትመፁ ከለኹምን ንዓኻትኩም ዘንፀርፅረኩም ነገር ዝቆጣዕኩም ነገር ክፍጠር ይኽእሉ ኣብ ነፍሲ ሕዚ ስበይ ዘይፈልጥዎ ትብልሉ ጋጣሚ ጋጢሙኩም ክኸውን ይኽእል እዩ እዚ ካብ ብዙሕ ዝተፈጥረ እዩ እንተበዚሕካ ሽግር እዩ ካብቲ ዝደንቀኩም ግን እግዚአብሔር ግን ኩሉ ዝኽእል ፍልጠቱ ድማ ዝተገደበ ስለ ዘይኮነ ግን ንነፍሲ ወከፍ ሕጂ ዘለና ፍጥረት ከይመስለኩም ዓለም ካብ ትፍጠር ጀሚሩ ክሳብ መወዳእታ ዓለም ንዝፍጠሩ ፍጥረታት ካብዚ ወፃኢ እውን ኣብ ሰማይ ንዘለዉ ነገደ መላእክት ቁፅሮም ክንድዚ ተባሂሉ ዘይንገረሎም እልፍ አእላፋት ወትእልፊት ኢና ነዚኣቶም ከይተረፈ እኳ ንነፍሲ ወከፎም ይፈልጦም እግዚአብሔር ስለዚ ነዚ ክትርጉም እንከሎ እንታይ ኢሉ ነብራተመጓሱ ይፈልጠን ንነፍሲ ወከፍ ድማ በብስመን ይጽዋዕን ንሳተን ድማ ድምፁ ስለዘለለዮ ይስዕቦ ይብልትካ ዮሐንስ ምዕራፍ 10 ነዚ ቃል እዚ መሰረት ገይሩ ክትርጉም እንከሎ እንታይ ኢሉ ጎይታይ ኣነ ንዓኻ ዘይፈልጠካ እምበር ንስኻስ ንዓይ ትፈልጠኒ ኢኻ ንዓይ ናይ መፍለጥ ኢኻ መምዘን ድማ ክልተ ነገር መረጋገፅን መርትዖን ኣለኒ ኢልዎን እግዚአብሔር እግዚአብሔር ከም ዝፈልጠና ከም ዘፍቅረና መርትዖና ክልተ ነገር እንታይ እቲ ክልተ ነገር ትልኩም ትማቸውቲ ናይ መጀመርያ ማንም ሰብ ከም ዘይፈጠረ ገይሩ ይፈጥር ፈጢሩ ስለዚ እግዚአብሔር ናባራ ገጹ ክገብር እንከሎ ስኻ እኮ ናተይ ፍጥረት ኢኻ እዩ ዝብለካ ንሕና እኳ ኣብ ህይወትና ኣብ ጉዕዞና ኣብ ሽግርናን ኣብ ፀበባናን ተስፋ ቆሪፅና ድሕሪ ረጊም ዝረብሕ ሰብ ኣይኮንኩን ኣብ ዝበልናሉ ጊዜ እኳ ሰብ ብርእሱ ተስፋ ኣብ ዝቆረፀሉ ጊዜ እኳ ሓደ ካብኡ ተስፋ ዘይቆርፃል ንሱ መን እዩ መን እዩ ንሱ ኧረ ተዛረቡ ኣለና ደቂስና ዲና መን እዩ ንሱ ተስፋ ብዝቆረፁ ሰባት ተስፋ ዘይቆርፅ መን እግዚአብሔር ሰብ ብርእሱ እኳ ተስፋ ቆርፅ እንከሎ እግዚአብሔር ግን ናይ ሎሙ ዘይኮነስ ናይ ፅባሕ ህይወቱ ርዩ ተስፋ ይገብር ነዚኦም ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ብፍላይ እዚ ቅዱስ አግስጢኖስ ተባሂሉ ዝፅዋዕ ክጠቅስ እንከሎ እንታይ ኢሉ ናይ ትማሊ ታሪክ ዘይብሉ ጻድቅ ይብል ናይ ትማሊ ታሪክ ዘይብሉ ጻድቅ ይብል ንፅባሕ ድማ ተስፋ ዘይብሉ ሓጥእ የለን ዮ ትማሊ ታሪክ ማለት ብውድቀት ዘይሓለፈ ጻድቅ የለን ነዚ መጽሐፈ ምሳሌ ክጠቅስ እንከሎ ጻድቅ ኣብ መዓልቲ 7 ሻዕ ይወድቅ 7 ጊዜ ይትንስኡ 7 ብቋንቋ ዕብራውያን ወይ ድማ ብቁጥሪ ዕብራውያን ሙሉ ማለት እዩ 7 ጊዜ ከይመስለኩም ሙሉ ጊዜ ይብድ ሙሉ ጊዜ ድማ በንስሐ ጻድቅ ተባሂሉ ዝተጸውዐ ንስሐ ዘፍቅር ብምዃኑ እምበር ዘይብድል ብምዃኑ ኣይኮነን ግልጽ ዲሓከ ታላ እግዚአብሔር ዝፈጠና በምንታይ ተልኩም ንብግብርና አይኮነን ዝፈጠና ተነሳሕቱ ብምዃንና ሰብ ተነሳሒ እንተዳ ኮይኑ ኣብ እግዚአብሔር ቦታ ኣለዎ ማለት ስለዚ ሓደ ሰብ ናይ ትማሊ ታሪክ ዘይብሉ ጻድቅ የለን ምሳሌ ደኹም ጻልኩ ሙሴ ጸሊም ኢልኩም ትገልጽ ሓቀ ሙሴ ጸሊም ጻድቅ ዲኮነ ናይ ትማሊ ታሪክ ግን እንታይ ነይሩ ናይ ትማሊ ታሪክ
ጨካን ቀታሊ ሰብ መምለኺ ጣዖት መቸስ ብዙሕ ዝርዝሩ ትኽእሉ ኢኹም ናይ ትማሊ ታሪክ ዘይብሉ ጻድቕ ንጽባሕ ተስፋ ዘይብሉ ሓጥእ ሰብ የለን ሓጥእ ሰብ ድማ ሎሚ እኳ ሓጥእ እንተኾነ ጽባሕ ግን ናይቲ ሓጥእ ሰብ ናይ ምምላስ መዓልቲ ብተስፋ ዝተመልአ ስለዚ እግዚአብሔር ብተስፋ ዝቆረፁ ሰባት እኳ ተስፋ ይቆርፆሎም ምክንያቱ ይፈልጦም ስለዚ እተን ክልተ ዝመልአ መሰረት ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ዘሎ ቃል ከም መብራህሪ ኮይነን ዝተገጻ መሰረት እንታይ እንትልኩም እግዚአብሔር ነፍሱ ወከፍና ፍልጠና ዝፈልጥ እግዚአብሔር ነፍሱ ወከፍና የፍቅረና ናይ ፍቅሩን ናይ ፍልጠቱን መሰረት ዝገብሮ ካብ ክልተ ነገር ቀዳማይ ማንም ከም ዘይፈጠረ ገይሩ ኣነ እኮ ንዓኻ ንዓኻ ፈጢረካ ነው እግዚአብሔር ኣነ እኮ ንዓኻ ዝምች ሰብ ኣይኮንኩን ከምቲ ምች ገይረ እንዴት ፈጢረካ ናይ ሎሚ ዘሎ ሕማቅ ካይትረአ ጽባሕ ተስፋ ኣለካ ይብል እግዚአብሔር እሞሎ ሰብዚ ድሕረጅ ዝረብሕ ኣይኮነን ተስፋ ዘለዎ ኣይኮነን በዚ ሰብዚ ተስፋ ቆሪፀ ረብሪበ ደኺመ ክብሉ እንከሎ እግዚአብሔር ግን ኖ ጽባሕ ተስፋ ኣለዎ ጽባሕ ተስፋ ኣለዎ ናይ ትማሊ ትረአዩ ናይ ሎሚ ትረአዩ እግዚአብሔር ንጽባሕ እውን ተስፋ ከም ዘላቶ ገይሩ ፈጢርዎ ይጽበየ እግዚአብሔር ይብል ስለዚ እግዚአብሔር ብዙሕ ዝወደቁ ሰባት እኳ ተስፋ ዝገብር አምላኽ ስለዚ ማንም ከምዘይብሉ ገይሩ የፍቅረና ማንም ከምዘይፈጠረ ገይሩ ድማ ኣነ ፈጢረካ ይብል እግዚአብሔር ብዛዕባና ዝግደስ አምላኽ ምዃኑ ብምንታይ ኢና ንፈልጥ ትልኩምኒ ኣብ ዓለም ዘሎ ህዝቢ 6.5 ቢልዮን ህዝቢ እንተደኣ ኮይኑ ኣብ ዓለም ዘሎ ሓደ ሰብ ከም ዝኾነ ጥራሕ ገይሩ ይርአየና ን6.5 ቢልዮን ህዝቢ ይርአየና እግዚአብሔር ንነፍሱ ወከፍና እዩ نحن إذا قتلنا ينبر እግዚአብሔር ከይቆጠረኝ ንዓይ ዘለኻ ንንስራ ይሓዝ ታዲያ መጀመሪያ እቲ ካልኣይ ድማ ገለጽ ኮነ እንታይ ንማንም ስለዚ ንስኻ ማንም ከምዘየለካ ጌርካ ንዓይ ጥራሕ ኣድሒንካኒ ካልእ ከምዘየለካ ስለዚ እግዚአብሔር ክሳብ ክንዚ ፍቅሪ ዘለዎ ኣምላኽ ኣባና ዘለዎ ኣምላኽ ክንሶ እታ ኣባና ዘሎ ፍቅሩ ድማ ልዑል ስለ ዝኾነ ማንም ሰብ ክጠፍእ ስለ ዘይደሊ ነፍሱ ወከፍና መልክዕና ኣብቲ ዋጋና ዘለዎ ኣምላኽ ጌርና ነፍሱ ወከፍና ንርእስና እንዳርኣና ክንነብር እግዚአብሔር ይደልየና ነዚ ንክንገብር ብፀጉ ይደግፈና ስለዚ ቃሉ መልክዕና እንሪአሉ ናብ እግዚአብሔር እንቐርበሉ መንፈሳውያን ኮይና ንርከበሉ ፍረ መንፈስ ቅዱስ እንፈርየሉ ቃል እዩ መዝሙረ ዳዊት መበል ሓደ ዝረአኹሞ ቃል ዘረድእ ነዚ ምክንያቱ ኣብ መዝሙር መበል ሓደ ዝተቐመጠ ቃል እንታይ ዝብል ፍካሬ ዘጻድቃን ወዘኃጥኣን መዝሙር ዘዳዊት ሃሌሉያ ኣብ ዝብል መዝሙር ብቐጥታ ተዕቲልኩም ተኸይድኩም እንታይ ዝብል እቲ መዓልታዊ ንሕጉ ዝሕልዎ ሰብ ግን ኣብ ገምገም ወሓይዝ ማይ ከም ዝተተኽለት ገረብ ይመስል እዩ كل ساق وصل إلى كتوني فرد ما كلا عيسان ديو زاجر بزيادة من زاجر بزيادة كل ساق بيت كريستيان تفكر أكثر بيت كريستيان تنبر قالونا في أبغر قالوا زت تخلت نفسه كفراين مخنعتو أبغندم وحيز ما يزلا جرب كل كده قتل الله أبغاك قالوا زلا نفسه ما كل ጊዜ መንፈሳውነት አለው ካባ ጾማ ይሳል ካባ ጸሎት አይሳል ካባ ንስሐ አይሳል ካባ መንፈሳዊ ስነ ምግባር አይሳል ስለዚህ كل ጊዜ ድማ ታገረ ፍረለዋ አብይወትና ፍረን መፍራይፋ ምክንያት ሆነና ቃሉ ካብ ቃሉ ወጻይ ሰክ ፍሪቅ ስለዚህ ቃሉ ፍረ ዘለና ሰባት مهرت زلنا سبات كمن نخون زجبرنا سلزخونه بس مخنيات زينا عقلة هاوس صلوتنا نتنفر مخنياتنا زخون قالوا ما أنت كاين سنو نعود سنو له زمان أنت كاينات سن كم توسع أو تنبيتو زمانو هز ما يسعى في التأفه تبع ينوس تندرو له تنبيت ما أنت كاين في الصب أنت هنا بدنا ينسب أبصرتنا دينا
نعيلة انجيرانا كسر لسك زكون معلق أو نبي تكسيان صلوت دايما نسكر له نعيلة انجيرانا ما أصابنا صباحنا دينا تمالينا دينا نعيلة انجيرانا تمال ذهب كنا أخلنا إلا نصلي هاي صلي نعيلة انجيرا تباهيرو ستتأوعي مستراتو بزي نحنا كن مزعجنا زلنا عرست السوا مع قابي سب قالو خي تمجبك عبيك بزي انجرا قومة السقا عم هوات ودسو كم زي اللي كله بزي قالو لما قومة نفسية بنفسنا عبين خلينا بزي قالو لنفسنا زعبيا قالي أقالون تلينا عبي منت عندنا أقالون تلينا بيت እግዚአብሔር عندنا أقالون تلينا أمنسح عندنا أقالون تلينا عبي هوات عندنا ስለዚህ ቃሉ መራሒና መስትያትና ኮምፓስና ንመንግስተ ሰማያት መርሕዘትወና ናቪጌተርና ምስ እግዚአብሔር ዘራኽበና መስመርና ከይንስሐት ዝሕልወና ምን ቃሉ ስለዚህ ኣብ ቃሉ ዝተሰረተ ህይወት ክህልወና ይግባእ ነዚ ኣብ ሉቃስ ወንጌል ብዛዕባ ማርያምን ማርታን ኣብ ዝገልጽ ታሪክ ክጠቅስ እንከሎ ማርያምስ ማንም ክምንዛዕ ዘይክእል ሰናይ ነገር እንታይ ኮይና ኣላ ተባሂላ እንታይ ኢላ ተመሪፅ ኣላ ስለዚህ እቲ ማንም ክምንዛዕና ዘይክእል ሰናይ ነገር እንታይ ተይልኩም ቃሉ እዩ ኣብ ቃሉ ዝተተኽሉ ሰባት ዝተመስሉ ምክንያቱ ንእግዚአብሔር ይፈልጥዎ እዮም መገዲ እግዚአብሔር ይለልይዎ እዮም ካብ መገዲ እግዚአብሔር ከይወፁ ክነብሩ ከዓ ዓቕሚ ኣለዎም ነዚ ንክንገብር መንፈስ ቅዱስ ይደግፈና ስለዚህ ቃሉን ዝመርሕ ስለ ዝኾነ ሎሚ ኣብ ሮሜ ምዕራፍ 13 ቁፅሪ 11 ዘሎ ቃል ኣዝዩ ዓሚቕ ሎሚ ንሕና መምርሒ ህይወትና እንታይ ክኸውን ከም ዝግባእ ኣጉሊሑ ዘርእየና ቃል ዝተቐመጠሉ ምዕራፍ ማሊ ለኩም ነይረ በዚ ጥቕሲ ምክንያት ናብ ቤተ ክርስቲያን ዝመፁ ዓበይቲ ሊቃውንት ብዙሓት ኢና ኢልና ነይርና ብዙሓት እዮም እዚ ጥቕሲ እዚ ንብዙሓት ንምምላስ ንብዙሓት ናብ እግዚኣብሔር ንምእማን ምክንያት ኮይኑ ዝተረኽበ ካብ ዝደቀስሉ ናይ ሓጢኣት ህይወት ኣበራቢሩ ብናይ ፅድቂ መንገዲ ከም ዝመላለሱ ዝገበረ ኩሉ ሰባት ቃሉ እንተሊና ህይወት ኣለ ኣይትበሉ ቃሉ ሰሚዕ ኣይኮነልን ዝበዝሑ ሰባት ብዙሕ ክዛረቡ ሰሚዖም ሓቂ ብፍላይ ገለገለ ኩሉ ግዜ ኣብ ቤተክርስትያን ይኸይድ ግን ህይወተይ ኣይተለወጠ ስለዚ ኩሉ ሰብ ከይደ ህይወተይ ክልወጥ ተዘይክእል እንታይ ገበረለይ ማለት ይብሉኻ ገለገለ ሰባት ድማ እሞ ቃሉ ምስማዕ ወሪድና ቃሉ ሰሚዕና ፅባሕ ንግሮ ተተፈረድና ስለዚ ቃሉ ዘይምስማዕ ይሓይሽ ዘይምፍላጥ ይሓይሽ ቃል እግዚኣብሔር እኮ ዘይትገብሮ ተኾንካ ዝብሉ ሰባት ከዓ ኣለዉ ኣቤት ኣቤት ብከምዚ ክትምልጥ ይከኣል ስለዚ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቅ ብዛዕባ እዚ ብስርስር ብንፁር ገሊፁ እዩ ክጠቅስ እንከሎ ዮሃንስ ኣፈወርቅ ቃሉ ምስማዕ ኣይተቋርፅ እዩ ዝብል ነይሩ ዋላ እንተ ዘይገበርካዮ እኳ ቃሉ ምስማዕ ኣይተቋርፅ ይብል ምክንያቱ ሰባት ሎሚ እኳ ንቃሉ እንተዘይገበርዎ ቃሉ ምስማዕ እንተዘየቋሪፆም ግን ብዓብዩ ክልተ ነገራት ኣብ ህይወቶም ክጠቕሞም ይኽእል እቲ ናይ መጀመርያ ድፍረት ተሰሚዕዎም ሓጢኣት ንኸይገብሩ እንታይ ይገብሮም ይሕልዎም ቃሉ እንተሰሚዕና ንሓጢኣት ምፍፃም ድፍረት ኣይንረክብን ኢና ኣይንረክብ ስለዚ ሓጢኣት ንዘይምፍፃም ሰባት ዋላ እኳ ነቲ ዝገብርዎ ሓጢኣት እንተዘይገደፍዎ ተወሳኺ ሓጢኣት ንኸይፍፅሙ ዝሕልዎም ግን መን እንተኢልኩም ቃል እዩ እቲ ካልኣይ ከዓ እንታይ እንተዳ ኢልኩም ቃል ቅዱስ ኣብ ንሰምዕ እንተዳ ኮይና ናይ ምምላስ ዕድል ኣለና ካብ ቃሉ ዝስርሓቑ ሰባት ግን ናይ ምምላስ ዕድሎም ፀቢብ ስለዚ እቶም ቃሉ ዝሰምዑ ኩሉ ግዜ ደቃስ የብሎም ብዝገበርዎ ሓጢኣት እናተጣዕሱ እዮም ዝሓሉ ቃሉ ኣብ ዘይብሉ ዝነብሩ ሰባት ግን መዓልታዊ ሓጢኣት እናወሰኹ እዮም ዝሓድሩ ልቢ ኣምላክ ዳዊት ነዚ እኮ ኸም ኢልና ዓሻ ብልቡ እንታይ ይብል ኢሉ እስክንገሩ እንታይ የለን ይብል ኢሉ ሰብ የለን እኳ ከይብል ኣምላክ የለን ብዓብዪ መፂኡ ወረ እዩ እዚ ከም ዝበለ ሰብ እንታይ ዓይነት ሰብ ኢሎም ዓሻ ሰብ ብልቡ ኣምላክ የለን ይብል ተባሂሉ ዝተነግረሉ ንምንታይ መሲልኩም ምክንያቱ ከባቢኡ ዘለዉ ኩላቶም ብጨካንነቱ ኣሚኖም ልዮም ብኽፉ ገባርነቱ ኣሚኖም ልዮም እግዚኣብሔር ዘይፈርሕ ዘየምልኽ ኢሎም ኣሚኖም ልዮም ሓጢኣቱ ብድፍረት ክፍፅም ኣየፀጉሞም እዩ ኣብ ከባቢኡ
ምክንያቱ ኩላቶም ሰባት ንሱ ገባሪ ክፉ ከም ዝኾነ ኣሜን ኢሎም ተቐቢሎም እዮም ሓደ ነገር ግን ኣፀጊሞ ዘይተቐበሉ ሓደ ነገር ነይሩ ዘይተቐበሉ እንታይ በቲ ክፉ ዝገብሮ ግብሪ ዘይተቐበሉ መን እዩ ነይሩ ሕልኑ እዩ ነይሩ ሕልኑ ኣብ ነፍሱ ወከፍ ሓጢኣት ዝገበረሉ ግዜ ሰላም ይኸልዎ ስለ ዝነበረ ስለዚ ንሕልኑ ክስዕሮ ግን ኣይከኣለን ኣብ ነፍሱ ወከፍ ሓጢኣት ዝገበረሉ ግዜ ሕልኑ እናወቐሰ ሰላም እናኸነየ ከም ዝሓድር ይገብሮ ስለ ዝነበረ ድቃስ እዩ ስለ ሓደ ነገር ሓሲቡ ዋ ሕልናይሲ ብዝገብሮ ክፉ ነገር ንምንታይ እንዳወቐሰ ዘሸግረኒ ኢሉ ሓሲቡ እሞ ስለዚ ነዚ እናወቐሰ ዘሸግረኒ ዘሎ ሕልናይ ብሓደ ነገር ከእምለለኒ ብምንታይ እንታይ ክብለለን ነይሩ እንታይ ክብለለን ነይሩ ኣምላኽ የለን ክብለለን ኣምላኽ የለን እንተይለዮ ድሕሪኡ ብዝገበርካዮ ክፉ ነገር ዝፈርደካ ሓደ ሓይልሉ ኣይብለንን እዩ ኢሉ ሓሲቡ ንርእሱ ንምትዕሽሻው እዚ ቃል እዚ ተዛሪቡ እንተኾነ ግን ሕልና ናይ ሰብ ስለ ዘይኮነ ዝበልና እንተበልናዮ ብዝገበርናዮ ክፍእ ግብሪ ሕልናና ካብ ምቃፍን ካብ ምወቃስን ግን ኣየዕርፍ ስለዚ ናይ ተስፋ ምቁራፅ ዝበሎ ቃል ንኸረዲ ልቢ ኣምላክ ዳዊት እዚ ቃል እዚ ስለዚ ቃሉ ንህይወትና ዝመርሕ ስለ ዝኾነ ኩሉ ሰብ ንቃሉ ነፍቅር ሰባት ከምታ ቀዲምና ዝገበለጥናዮ ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ናይ ዕለት እንጀራና መዓልታዊ ህይወትና በቃል እግዚአብሔር ክንነብር ይግባል ቃል እግዚአብሔር እናጎደና ተመጪ ግን እናደኸመት ያትመጽ ምእንቲ ከይትደክም በቃሉ ዝተመለጥ ክኸውን ይግባል እዚ ልብ ኣምላክ ቀዲምና እንታይ ኢሉ ንዓኻ ምእንቲ ከይብድልሲ ንቃልካ ይዓቆርክዎ ኢሉ ኣብ መፅሓፍ ኢሉ ድዩ ኣብ ምንታይ ዓቂርዎ ኣብ ምንታይ ኣብ ናይ ገዝኡ ጥቕሲ ድዩ ኣብ ናይ ገዝኡ መንደቕ ድዩ ኣብ ምንታይ ዳ ኢሉ ኣብ ልቡ ኢሉ ኣብ ጥራዝ ኢሉ ድዩ ኣይበለን ኣብ ልቡ ኢሉ ኣብ መንኪና ያንጠልጠልክዋ ኣይበለን ኣብ መደቀሲየ ያንጠልጠል ለጢፈ ሒዘዮ ኣይበለን ንሱ ዝበለ ኣብ ልበ ኢሉ ኣብ ልቡ ንቃሉ ስለ ዝዓቆሮ ኩሉ ሰብ ቃሉ ምሱ እዩ ኩሉ ሰብ ቃሉ ምሱ ስለ ዝነበረ ድማ ዳዊት ዘይብድል ንጉስ ዘይኮነስ ንንስሓ ቀረባ ዝነበረ ንጉስ ንንስሓ ዝተሰበረ ልቢ ዝነበረ ንጉስ ስለ ዝነበረ እግዚአብሔር ናይ ልበ ይረኽብ ኢሉ ስለዚ እቲ ቃል ዘመልክተና ነዚ ማለት እዩ ስለዚ ኣብቲ ቃል ክንምልከት ከለና ፅንሰ ሓሳብ ዘረዳእና ንዑ እዩ ነቲ ቃል ከም ዝበልኩሞ ዝተወሰነ ሓሳብ ተዘራሪብና ንሎም መዓልቲ ዝተመደበ ናይዚ ትምህርቲ ኣርእስቲ መዛዝም ክንገብረሉ ኢና እቲ ቃል ቁፅሪ 11 ምዕራፍ 13 ከምዚ ይዝብል ነቲ ግዜ ፍለጥዎ ካብ ድቃስ እትበራበሩሉ እዋን በፂሑ እዩ ከመይ ምድሓን ካብቲ ዝኣምናሉ ግዜ ሕጂ ኣዝዩ ናባና ቀሪቡሎ ለይቲ ሓሊፉ መዓልቲ ቀሪበ እያ ስለዚ ግብሪ ፀልማት ካባና ደርቢና ኣፅዋር ብርሃን ንልበስ ብጓይላን ብሰኽራንን ብምንዝርናን ብዕብዳንን ብባእስን ብቕንዓትን ዘይኮነስ ከም ብመዓልቲ ብቕንዕና ንንበር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ደኣ ልበስዎ እምበር ንወይንታ ስጋኹም ከተርቡ ኢልኩም ኣይትሕሰቡ ስለ ቃሉ ስም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዚ ቅዱስ ቃል ሰብ እዚኣቶም ኣብ ህይወት ንእግዚአብሔር ዘሕዝንዎ እንታይ ምዃኖም ብንጹር እንሪኦሉ እዩ ብዓብዩ ቀንዲ ዕላማና ግን ነቲ ዘመን ምልላይ ነቲ ዘመን ፍለጥዎ እንተኢሉ መፅሓፍ እዚ ዘመን እዚ እንታይ ይመስል ይትፈጠለ እንታይ ዝመስል ዘመን እዚ ዘመን እዚ ክንሪኦ ከለና ሰብ እምነት እናጥፈ ዝመፀሉ ዘሎ ዘመን እዩ ሰብ ካብ እግዚአብሔር እናኸውለለ ዝመፅእ ዘሎ ዘመን ሰብ ካብ ፅድቂ ንላዕሊ ንሓጢኣት ደፋር እናኾነ ዝመፀሉ ዘሎ ዘመን እዩ ፅድቂ ዝሰርሑ ሰባት ርእሶም ዘድንንሉ ሓጢኣት ዝሰርሑ ሰባት ድማ ደረቶም ነፊሖም ዝኸድሉ ዘመን ኢና ዘለና ኣብዚ ዘመን እዚ እቲ ዝሕፍር ሓጢኣት ምስራሕ እምበር እቲ ዝሕፍር ፅድቂ ምስራሕ እምበር እቲ ዝሕፍር ሓጢኣት ምስራሕ ይኮን ምክንያቱ ዘለናዮ ዓለም ንሓጢኣት ዘመናውነት ኢና ስለ ዝፀውዐቶ ሓጢኣት እኮ ሓጢኣት ተባሂሉ ዘይፅዋዓሉ ዘመን ኢና ዘለና ሓጢኣት ኣይትብሎን ኢኻ ሓቂ ሓደ ካብኡ እንታይ ተይልኩም ግብረ ሰዶም ሎሚ ሰብ ንግብረ ሰዶም ሓጢኣት ኢሉ ክፅዋዕ ይኽእል መሰሎም እንዲሁ ሓቂ መሰል ዝባል መሰሎም ክኽበረሎም ኣለዎ መሰሎም እንዲሁ ዝብል
መሰል ብዝብሉ ነገራት ሎሚ ሓጢአት ተኸዊሉ ይነብር ስለ ዘሎ ሰባት ንሓጢአት ናይ ምልላይ ዓቕሞም እግዚአብሔር ከምቲ ዝደልዮም ኮይኖም ናይ መንባር ዓቕሞም ኣዝዩ እናደኸመ ይመጽእ ሰባት ኣዝና ኢና እናደኸምና ካብ ዝመለክዕ ዝንመጽእ ዘለና ነቲ ዘመን ፍለጦ እዚ ዘለናዮ ዘመን ሰብ ኣምላኽ የለን እንተኢሉ ዘይገብሮ ነገር የለን ኣምላኽ የለን እንተላኢሉ ሓደ ሰብ ከም እንስሳ ኮይኑሎ ማለት ተስፋ ትንሣኤ ዘይብሉ ስለ ዝኾነ ኃጢአት ዝበሃል ነገር ኩሉ ካብ ምፍጻም ንድሕሪት ኣይብል ዓለም ናብ ኃጢአት እናምርሐት ናብ መቕዘፍቲ እናምርሐት እትኸደሉ ዘላ እቲ ቀንዲ ምኽንያቱ እንታይ ተልኩምኒ ንእግዚአብሔር ዝኸሰረትሉ ዘመን ስለ ዘለና ንእግዚአብሔር እናኸሰረት ትኸደሉ ዘላ ዘመን ከም ዘለና እቲ ዘመን ክንፈልጦ ኣየጸግመናን ስለዚ ነቲ ዘመን ፍለጥዎ ዘመንና ናበይ ገጽ እዩ ዘምርሕ ዘሎ ኣብ ታሪክ መጽሓፍ ቅዱስ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 19 ክትምልከቱ ከለኹም ንመጀመርያ ግዜ ኣብ ዓለም ዘስካሕክሕ መቕዘፍቲ ዝተፈጸመሉ ታሪክ ዝተረኣየሉ እዚ ድሕሪ ጥፍኣት ማይ ዓይሂ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 6 እግዚአብሔር ንኖህ ንህዝቢ ዓለም በፍጹም ብኸምዚ ዓይነት ከምዘይቀጾ ኪዳን ድሕሪ ምእታው ዝተፈጸመ ካልኣይ ከቢድ መቕዘፍቲ ኣብ ዓለምና ዘእንገደትሉ ሰዶምን ጎሞራን እዩ ናይ ሰዶምን ጎሞራን ዘሰጋ መቕጻዕቲ እግዚአብሔር ስጋ ሕጂ ነዚ ትውልድ እዚ መምሃሪ ምእንቲ ክኸውን እግዚአብሔር ንመሬቶም ሙት በዓል ገይርዎ እቲ መሬት ካብ ዝደንቀኩም ስጋ ሕጂ ሰብ ኣይነብሩን ኣብ እስራኤል ነቲ ቅዱስ ቦታታት ንምርኣይ እንተዳ ከይድኩም ሙት ባሕሪ ተባሂሉ ይፅዋዕ ወይ ድማ ባሕረ ሎጥ ዝበሃል ኣሎ እዚ ሙት ባሕሪ እዚ ኣይኮነን ሰብ እንስሳ ክነብሩሉ ይትፈቕደ እግዚአብሔር ንግብረ ሰዶም ኣዝዩ ከም ዝፅየፍ ንዘመናት ኩሉ መሰካዕን መምሃርን ምእንቲ ክኸውን እቶም ንመጀመርያ ግዜ ብግብረ ሰዶም ንእግዚአብሔር ዝሓዘኑ ህዝቢ ብኸመይ ኣገባብ እግዚአብሔር ከም ዝቐፅዖም بمتحف طرح زي كونس بجبري على إسرائيل كيدنا خن ملكت نخدم كفت زدنكم إذا بحر زي موت بحري أوشتو ناي بحري أراويت ناي بحري إنسان هتقوي نقولي أيكونن دو سلسخت متألن كتمات هتقوناس ناي بحري أراويت كم زي كم متألن زجبرو كل فترة زدت أي فبوتا كم زخون إكزيابير زجبرو نصدمون جمران سودومن غموران دحرتهم هزوت يعطهم افتح هاجر منبرهم بإግዚአብሔር دحر مغطام بوتهم لبعض السد نخين برلو مخنيات زخون أصياف حاجات مفتصامهم بتاريخنا ناي سودوم هزوي عزيزة قيف حاجات كم زنبره نزي زمن زي أما قولهم كوينو سترد حدث عدق صبريو نسمني مني أبونا لوتي بلمنا أبونا أبراهام قاعد كدحنو زي كابو هزري حاجة سودوم غمورة حاجة سودوم غمورة نايتس صادق سب أبراهام صلوت قاعد كدحنوم أي قالن እግዚአብሔር ቀረባ ስለነበረ እግዚአብሔር ዘፍቅሮ አቡነ አብርሃም ነው ነገር ግን ሓደ ጻድቅ ዝተሳለ ሓሙሽተ ጻድቃን ዝተሳልዋ ከተማ ስለዝነበረት ግን ብልመና ጻድቅ አቡና አብርሃም አይዳንት ካብቲ ዝለምዕ ቅዱስ መጽሐፍ ንመጀመርያ ጊዜ ግብረ ሰዶማዊ ባህሪ ዝተራእየሉ ዘመን ኣብ ዘመነ ሎጥ ከም ዝነበረ ይዝገብጥ ሎጥ ንሶዶምን ጎሞራን ክመርጽ እንከሎ ኣብ ህይወቱ ዓብይ ጌጋ ዝፈጸመሉ ጊዜ እዩ ዓብይ ጌጋ ፈጸመ ምክንያቱ ሎጥ ከም እትፈልጥዎ ለአብርሃም ቀረባ ቤተሰቡ አብርሃም እግዚአብሔር ካብ ዝነበረ ካራን ተባሂላ እትጽዋዕ ስፍራ ናይ ጣዖት መምለኽቲ ሃገር ስለ ዝነበረ አብርሃም እግዚአብሔር ከገልግል ከአምን ድማ ንእግዚአብሔር ምስ አመነ ንመጀመርያ ጊዜ እግዚአብሔር ንአብርሃም 4 ዓበይቲ ትእዛዛት ክገብረን ኣዚዝዎ ነይሩ زازو تزال انتي زبله اوريت فدرت مرافع 12 تطلعوا لهم ابراهام يلو
كاب هاجركا انتاي قبل سكنقرون كلهم قطرنا كاب هاجركا وصا كاو بوخان كاب ديخان انتاي قبل قرون تفعله يلو أنا نبزر كم تردنا انتاي قبل كيد أبعدنا نبر نعخاز بارخوها كبارخو نوتو من عخاز رقمها كلهم ما كيرقمهم يلو أبراهام قل أبسك زيزي وزع نستبع له نبين خود سايكالا نبي تسوى غيتار فلك موتي كاوم حدا بني نير لوتي نير كابيت سبقا تفلت باي نير بيت سبقا يزمتي نا أبراهام دم عبزمن واقع خفيدو حدا كزي እግዚአብሔር ግበሉን ዝመሉና ነገራት بزايد خودا يخون مخنيا بغتت عن تزيفت يوم واقع زغفلنا تخوني خليهم أبراهام بسنكلوت بزح مكرا تقبلي أبراهام بسنكسلوت نايموت واقع خيترف كفيلي أبراهام لوتن دنا كان عدو مسوتو أول إذا فترة مراف عصر سنستخدم ربون كلهم بغتت عمونكم باستفدوا أمم بوجاسوت أبراهام أمم بوجاسوت لوتن دمان تاي كونه يزبط باسو كونه أبراهام سلام أويسب ناي فقر سب ناي أمن السب سنزنا بركة نلوت حدا من الجامريتو أنا نسخان بفقرك النبر انتنا كوي ناريو እግዚአብሔር አይትማላዩ ዝባሎ ነገር ተማሪው ስለዝመፀ ሕጂ አብርሃም አፍታና እግዚአብሔር ከተማ ትባል ቦታ ኮይኑ እንኳ ዋጋ ክኸፍል ጀምሩ እግዚአብሔር አይትማል ወዝበለና ነገር ተተማሪና ዋጋ ይነኽፍለና ብዙ ነገር ዋጋ ከምንኸፍል ይስከራል ምርጫ እግዚአብሔር ተዘይቀድምና አብይወትና ዋጋ ኸፈልቲና ኮይና ነበር ስለዚህ ምርጥ ይወሹ ናይ እግዚአብሔር ዝመሮት እዛ ዘኪሩ ንድዓሪ ተመሪሱ እግዚአብሔር አይትግበሩ ዝመረኒ ብምግባር እዚ ሁሉ ዋጋ ዘኽፍለኒ ዘሎሞ ሕጅውን ካብሎት ካብ ቤተሰብ እንታይ ክኾን ኣለኒ ክፍል ለብለን ስለዚህ ነው አብርሃም ንሎ ንስኻ ዝደለኻዮ ቦታ ካብዚ ግዛኣት ዝምረፅ ሓደ ነገር ግን ክነግረካ እዩ ንስኻ ንምብራቕ ትኸይድካ ኣንፃር ናትካ ኣንኻ ንምዕራብ ክኸይድ نسخة مسمين تخيلك أنصار ناتك ندابو كخير نسخة كابر بعدي مع سنكن زنا لخايو مرات سراي لو تصوريرو بحر مزارو نربعتي مع سن مستملكته بوجن مبرق وجن نزار كربا زنبره مدرس هدومون كموراني بس متعرف قطر 10 سنة استخدمتهم كله سودومون غموران دما كم ايدون جنت يمثل نبرين يوم كدنا غركل نصدقوا سلوزن عم سمكات لمن يو انا دما حرساي نخبتي عمل فرينا لي حبتام سب كوينا خنبري خلي سلازي بوتا زيشني بدرقوا نا ابراهام غليفو للملمون عروسيدو كاب بيتسو ابراهام تفريو ناب سودومون غموران كده أبراهام لوط زعلي تفصلوا ديجا انتاي تلكمني نسودومون غموران مريتون بر حزبو اي تملكتني ازيت كي غاسل اكن هذا غزي ندغز مصو سبات بصح غزي يغاطمكم دو عالم نصي حتى زلا معبالن به هيوت ناي معبل عالم كيتردو يمصو ما زمس مص تسفاوت نازي ناي نو نسينا ازيت هيوت إلهم تسفى قريصهم هيوتهم كسع مدفع زوج لسبات بصحات سلازي لوط زكاة موسينيو اتوب هزري زعاكو حابتي نرسو بسلام كبير عملو زغن وضع اي مرسل لكانا بصدمون قوران مساعدونا يحورنا اي لوط مكرا جميو نقزيني وتابت مزيحينو حابتاب سب كوينو اب صدمون قموران كاملوط زمسنا سبمن عملو تباينو تنقيرلو أتزحزن مودعته قد سودومون غموران نلوط سدرابيتو التخسر نبقو التبلاشو كتما خوينا ترخيبا وخلياتو كاب تاريخ داينا نملكت زيابير بزح كي تقمت الله زعاكو بهابتو قواحيزو خوصي أدل عيرا خلنا أبونا لوط رأي
هذا جزء نأكله جنزب زي كونسي إتزاكمنا جنزب حزنا ينوص على عينه بوتاخ ملوت صبوا سبعة أم سمنهم ما كان برزاكمه جنزب أجمع أنت دعكم وين زاكمه حرتي زاكمه تمرتي زاكمه سلطان شكر نسمته نسخة صام زي كله اللي جزء خمسة الله يردوني جنزبنا زي إحنا الناقزين سلطاننا كدحنا الناس زي كله اللي جزء استمهرنا يوم استخبنا أنت متى كدحنا الناس زي كله اللي جزء ألوكو أسوكو كاتم بتدارين ما راشد الشرط من كاتو تقوليهم ندانيين فتاوين سنبرة ناي فارس نقص سنبرة داريوسينيو كم دانيين جيروس أفكارن زفتوان أي نبرة سلطان تدرك من دانيين كابافانا بستخدم نجرايكان كافت سيدنا أمود داتا دانيين نبافانا بستخدم من كل داريوس نايلو دانيين يلو سلطانين تدركيمه كدهنك زي كلول معدي نتيلو هيدنكم سبب سلطانهم كسلطانهم زدخموا له عقلهم زدخموا له جزيل حكايم عقلهم زدخموا له جزيل فرادو كل فردي نمفرات شكروا له جزيل مهورات مرتهم تبكيمهم نعالم نافتك كل مسمار نغط كيب نممرح تسقموا له جزيل إذا زملنا يوم كلهم زيشنقوا له جزيل نحكايم زيشنق جزيل نديانو زج أنك جزيلو نسمع سلطان زج أنك جزيلو نسمع حدا زج أنك جزيلو نخلو زج أنك جزيلو أفتح نخلو زج أنك جزيل سألنا كزيامير تغيرنا ترحينا خندعنا سلطان دانيال تسو وتزغر دانيال كن تسو عبداريوس غيرو ينبر سلزي ينبره فتاون كسو قانت نبره نجر كن صلاي إراداريس نقص ناتي فتاوي تايجبر اللي يسمونه تايجبر اللي يزيار هراي ناي سلطان عقل زدهم اللي جزي خمسة اللي ترديو زنبر بلحنا من السب دانيال بيت كريستيان كان أبيت نبيات حدا يناس قبرته سلزا أمس جزيزي كم مسؤول مودة داريوس كن دانيال نداريوس اللي وصل زنبره نخبر سلطانه كمل كن موقعنا انتو سمعوا مقارن تزوسن ووسالي تسمعوا دانيال نقودا قديس أميو أنالس كدربيو بدلا زي كمان لوري بغني مخنيات كابسن أنو تعالي كموت فردز تفردو دانيال ينيو ثم كونن نمن تاي عبدالوس فتو يخون زل على سلطان كان نمن تاي حزينم كنيوم هذا جزء فتو مخان نحدا جاز دار خجك كاكسيل يوسف بابو تفتاو بمغاليو نبوزو حسق عيداليبو ناقبس استسدد بعيسرا برس تشتعي نلعن عصر شمونت عمد عزاكل ببار الناس تخمتعي أبو بهوتهم كلو نمر عيد شديرو سنبر سنبرين يحواتو أبلعليو تسألاتو كوينهم زتلعلو ببيتو سبو تفتاو سب كوينو سنبرين هذا كزي قلن كي قبركا تفتاو ترح بمغانكا نسخان نمكرا نبوزو سقاي مكران مخريات التخون سبت تكون تخلي تفتاونت أكل زمن اللي كانوا بيتكشان قلت خلو تفتاونت أكل زمن حدا قاسلوي سر تفتاون تخون كل جدين حدا قاسل عربي سلسلة دانيال بنقص تفتر السب سلسلة نبره بدل زينا برسب قا أنت نبره نقول لك بدي أنا بس كتير بدي توصين شو داريوس أنا بنكسنتي زين إحنا كاسعات أخيلا يلون شو هنا يلون أنتو كل ساعة تقولوا عملاخ كتل كايلو بس أقولكم كل ساعة أنت تقولوا كل ساعة تقولوا عملاخ مشي كتل كايلو داريوس كقولوا زي كعلى فتاري بيرلون نستمروا أناليست ندانيال كابودا قد أناليست كسعزوت حقفهم زمان قوة حقفهم زمان قوة أكلاتهم النادبسوا بأكلاتهم النادحسسوا دماء كان دانيال من الميلهم زخمر وسب كوين دربين دانيال زخمر أكاراف أناليستي أقودا قد أناليستي كبير بخبر كاوس وسع دانيال يبير أتوم نكزيالير أبنبهم زخمر سبات نكزيالير كبر زهاب سبات أكشكر كزي أتوم زخمر نسات
نساتهم أتهم زخور سلسي دان بارنا تاريخنا كنملس أوريزا فتلات انت تملكيتكم كافت زنال النبقل لوت اتازنا برلا كتما نخمرو مجهدو كوينا سلزي ترغبت لوت زمرت كتما هابتا أكيب الله زعبكم هابتا حزبو خوت سكنا يكال حانت لجعو قايتو ماذا إذن كوكم مخنياتو قدس مصحف كتملكتو خلهم هابتو خمس مزحلو كابتو خمس ربحلو سأبعنا ساتي أسمنا تقلعي أتزبالة هابتام سب كويني نبر كم زنبالي بسنك هابتو دما عبصدامون قمرات كان كورسد نزتبعشو ستعارف زخاري ندخاتات زتصدق سب كوينو زنبالي لوكينيو بزي خبروسي عبصدامون قمرات بمولو تفلنا لمنا سنبالو سلام قمرات بحاكيات كبرو سلام كتشكون كلاقوات نايلوت غزاغن ايتتنكف وزوكم يمود داخل እቲ ታሪክ ከመይ ምዃኑ ትርድዎ ሓደ ነገር ብዙሕ ግዜ ሰባት ዝሓትዎ ሕቶሉ ናይ ሶዶምን ጎሞራን ነበርቲ ግብረ ሶዶማውያን እንተ ነይሮም ንሎጥ ክልተ ደናግል ደቂ ኣንስትዮ ከም ዝነበሮ በዓሉ ብቃሉ ገሊጹ ንምንታይ እነዘን ክልተ ደናግል ምክንያቱ ሓደ ነገር ክነግረኩም ንሱ ኣብ ሶዶም ጎሞራ ሓጢአት ብምርጫ ዝግበረሉ ቦታ ኣይኮነን ነይሩ ሓጢአት ብግዴታ ዝግበረሉ ቦታ እዩ فلاني سب حجي فليتودي دليلي ويستجددي حاجة أزقبر ها اسكندر دليلنا لنا تجددنا ها هذا اسكندر وتستجدد حاجة أزقبر سوي لا يبلغني إذا تزيج كحت السري هذول من قصدين لك على جريز أبصرهم بمراجعهم كومينة بنا رأيهم إذا زمان الزمن عند كثير لهم على مخالف هذا لو مثل حاجة زكبر دليل فقيري ما تجدد يكون أبصرهم بمراجعهم حاجة نانبركا مرجع أخذي ويك أبصرهم بمراجع موسعي ويك أوش صدهم من لا تقمت كها نصهم زمرت لك عينة حاجة مريض كم جرام حاجة نبعد الذي خيبون كان دور شجريلا حاجة كجبري ودو خينو مستقرانه صوتها زموت كجبر أي فكر أفتقد ما يفكر عليه لا أتتقبل حاجاتهم نحن إذا نبرز الكلام إذا نقولكم طيب نتقبل حاجات كي ترفع مريض أو من هذا حاجات زكبر له زمن نزل الزمن أصلهم قمرة سلام صدام قمرة حاجات بديتها زكبر له أتقبل حاجات ما مريض أو كان نجمي زقرب نزل بوتا سلام قمرة سلسل ذاك تمازي أيو كي تردو النوت كي تردو نذاك تمازي أيو بريشون نذاك تمازي أمس مرت أبزاك تمازي نفسه كافز جرمكم نايلوت إنكي نذاك تمازي أبي ما تاوك ساب كندي إننا تج أنقي إننا تساقي ينبر كم زنبرة أبادي سكيدان قدوس بيتروس قدامي تملوك تقولوا كاميتنا انتهينا لوت ما أبصرهم كنبرن كله نفسه الناتج النقطي نبر نبري حسنكم كل يوم كلنا حبتاني حبت مزيحليو كابت نمارني حنابين عم تصدق جزاز غمت كباب صدوم زغمتو زنبرو زي على أولاد الناس زنبرو حبتام سبينيو حبتو جن نسلام مخيات هيكون السؤال حبتنا نسلام مخنيات زي كلنا تمرتنا بسلام منبار مخنيات زي كلنا تعنانا بسلام منبار مخنيات زي كلنا جزي له نسلام منبار مخنياتنا زيادة طرح سب بجنزب نسلام كم سايكلني بتمرتي نسلام كم سايكلني سب نفتح الندمة نزنا سنة سنة فتاوي بمخانون سلام كم سايكلني سلام اتركب نتي سلاماوي نقص خلي بزيادة نصب من باقي سلازي نسجن كموريهو أنصار أبونا أبراهام زخبرلو نمبر وجن كيدو سلازنا وله أتسلاماوي بوكام سيد أبونا أبراهام سلاماوي أبو أبزي الله غيرنا تقمته لا سلام سبك خبري كله أتعب خبابي كل شيء كعلن كندي جزية تماريخو
بزح سقاي تقبليو أبراهام نعود نملاس بزح واقع خفيف ما أنت لو تزخفون واقع بزعيم لو تزخمت الله كتماك زيابير بدي حاوي كمتكاتل من تكاي قبراون أبونا أبراهام نكزيابير بمقنمان نوبي مع الهاتات في نيري أوريزم ترى تاسكشون وانتقد ملكة والله نزا كتما محرر نابلة بسقايم بچنكن أبونا أبراهام ننوح جزية زخون نكزيابير صدوم كتم محرر نبمين وين أيكونن مخنياتو أب صدوم محرر زبليو حاتيات أي نبرن حدا نقر تردو محرر زبليو حاتيات محرر زبليو حاتياتنا حدا نقر على عالم كنسابيخ نقركم كما حلال افتح حمامات على عالم انتلاح اليوم من يحكم الناس وياك تريز هون السكون تيزوسا حكينا انتاي اتم كما حلال افتح حمامات زحموا سبعة كابسن في الليل كابسن انت زي فريقايوم نالوات حمامون زي حاول تدا كوينو نسخة نوتموت نمغ الناس نوتهم زحموا سبعة كاتدحنهم كم زي تغل النافلت كان نجرقب كانوا سبعة من تخيلكم ونعون فريقا خطهم بطمالك نعم انت زي فريقايوم من نخابط كتفيهم زيابير زحاسلن سودوم غومورا خاصيديو سودوم غومورا مدحانيتا نسحا يكونن مدحانيتا مدفعتا هي برسلي حكا مخنياتو من تايتلكمني اب سودوم غومورا زغمطو حزبي نحاديات كم صدقي زقطارو حزب سنزنبر بس مخنيات زغاني ننسحا قربا لب زنبرون حزبي اي نبرون كافتز حزن ምናልባት አፍ ታሪክ እንተዳተ መልኪትኩም ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 10 ተጽፎ የኩም አብዎ ዝግባ ክርዳና ምን ካፍቱ ዘሐዝነኩም እንታይ እንተዳተ ባይሉ አብ ሶዶም ጎሞራ ካብ ህፃን ክሳብ ሽማግሌ እዚ ሓጢአት እዚ ተሰማሚዕዎ ዝነብረሉ ዝነበረ ዘመን እዩ ህፃናት ከይተረፉ እኮ ግብረ ሶዶማውያን እዩ ግብረ ሶዶም ክትከውን ዕድመ ዝውስኖ ቦታ አይነበረን ግብረ ሶዶማዊ ንሙኻን ንስኻ ክትውለድ ጥራሕለካ ዝተወልደ ህፃን ናይ መጀመርያ ዝመሃሮ ትምህርቲ ኣብ ሶዶም ጎሞራ ግብረ ሶዶማውነት እዩ ግብረ ሶዶም ተማሂሩ ይዓቢ ብግብረ ሶዶም ይነብር እግዚአብሔር ከይፈለጠ ይዓቢ ስለዚ በዚ ምክንያት እግዚአብሔር ንሶዶም ጎሞራን ከም ትኽበብ ገይሩ ምክንያቱ ኣብታ ከተማ ዘሎ መርዛም ዝኾነ ተመሓላላፊ ሓጢአት ንካልኦት ሃገራት እውን ምእንቲ ከይልክን እግዚአብሔር ካብ ህፃናት ጀሚሩ ክሳብ ሽማግለታት ዘለው ከቁፅዑ ከም ዘለው ወሲኑ በዚ ምክንያት እዚ ንዘመናት መሰክሒ ዝኸውን ፍርዲ እግዚአብሔር ኣብ ልዕሊ ሶዶም ጎሞራ ወሰነ ስለዚ ሶዶም ጎሞራ ድማ ታሪክ ኣንበር ኣብዚ ሕጂ ግዜ ኣብ ሶዶም ጎሞራ ሃገሮም ዘለው ኣብኡ ተወሊዶም ዝዓበዩ ሰባት ኣይትፈልጥን ካብቲ ዝገርመኩም ንዘመናት መምሃሪ ምእንቲ ክኸውን ኣብ መንጎ ሓደ ዓይነት ፆታ ዘለዎን ሰባት ዝግበር ፆታዊ ርክብ እግዚአብሔር ዘይፈቅዶ ስለዝኾነ ንዑ ዝኸውን ሽም ተሰማማዕውን ስለዘይተረኽበ ስጋብ ሕጂ ንሰባት መምሃሪ ምእንቲ ክኸውን እንታይ ኢልና ኢና ንፅውዖ ግብረ ሶዶም ዘይኮንና ንብሎ ግብረ ሶዶም ዝበሃል እንድሕር ተባሂሉስ ኩሉ ግዜ ብሕድናኹም ዝመፅእ እንታይ ስንገሩ እንታይ ዝመፅእ يوم جبر صدام تنا كتة زمت أنصار زتفلالي صوتا زجبر حاجات كتة أنا بنات مت نمن داي تلكم شمس توابو قد بتاع كتمان صدام كتمان جبر زمن ما نصر حمز قلت ناي صدام أويان جبري مالت ناي صدام أويان جبر انتاينا تلنا خالي انتاينا تبايرو حدا عين صوتا زلوان زفت سموعات أيافي جبري جبر صدام تبايرو بتكتما سيام يزتوهمو أياف حاجة إذا كتما بز حاجة تتغطي تفعل سنة نبرت هفدنكم زيالير ناي سودومون غموران حاجة مليو أتهزمي كمل زي كل هزو كوينو مسترغبة زيالير نتكتما زقطعو كل تملاختي ناب سودومون غموران سجدني أوش سودومون غموران زغمتا زنبرو هزمي سودومون غموران أوشتن حمشت عبيت كتماتات نير كاب عالم أفت الزمن زمق على كتماتات كم زنبرا ينكر بسبت عليه سقع زمن ونوه زنبر سقع زمن أبونا أبراهام زنبرو الزمن أذن كتماتين ملكعات
ውቁባት ከመነናሎ ተባሂሉ ዝንገረለን ኩሉ ሰብና አንከረ ዝንነቀለን ከተማታት ከም ዝነበረ አይንገረለን ግብረን ግን አይጸጣም ዝመልክዓ ከተማ ብልሹ ዝኾነ ስነ ምግባር ዘለዎ ነባሪ ዝነበረ ከተማ ሶዶምን ገሞራን ኣብቲ ታሪክ ክንምልከቱ ከለኹም አብርሃም ኩሉ ግዜ ኣብ ኣፍ ደገ ናይቲ ከተማ ይቕመጡ እሞ ናብቲ ከተማ ዝኣትዉ ሓድሽቲ ኣጋይሽ ተቐቢሉ ንገዝኡ ሒዙ ብኣጋይሽ ገዝኡ ከየእተወ ንገዝኡ ዘይኣቱ ዝነበረ ጋሻ ተቐባሊ ሰብ እዩ ብዙሕ ግዜ እኳ ገሊሉ ናይ ኣቦና አብርሃም ናይ ኣጋይሽ ምቕባል እንተተነግረ ኣብ ሓዲስ ኪዳን ዝበለፀ ኣጉልሕ ምስክርነት ዝተነገረሉ ግን ንኣብርሃም ዘይኮነን ኣቦና ሎጥ ኦሪት ዘፍጥረት እንታይ ዝብል ትረኽቡ ኢኹም ቅሬታ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብኣ ዕብራውያን እንታይ ዝብል ምዕራፍ 13 ገሊኣቶም ከይተረድኦም ኣብ ቤቶም መላእኽቲ ዝተቐበሉ ኣለዉ እሞ ኣጋይሽ ምቕባል እስኪ እንታይ ትገብሩ ኣይተቋርፁ ከይተረድኦም ኣብ ገዞም መላእኽቲ ካብ ዝተቐበሉ እቲ ሓደ መን ይንገሩ ወይ ስላሴ ገዙ ዝተቐበለ አብርሃም የለን ናይ አብርሃም ግብሪ መጽሓፍ አጉልሕ ስለ ዝገለጾ ሎጥ ምእንቲ ከይርሳዕ ንሎጥ ብዝበለፀ ኣብነት ጌሩ ገሊፅና ሃርያ ቅዱስ ጳውሎስ ናይ ሎጥ ብዝበለፀ ካብ አብርሃም ንላዕሊ ቅዱስ ጳውሎስ ዝደነቕ ዝነበረ ብሎጥ ንምንታይ ተልኩምኒ ምክንያቱ ሎጥ ኣብታ ጨናቂት ከተማ ኮይኑ ንሱ ግን እግዚአብሔር ዘኽብር ሰብ ስለ ዝነበረ ኣብ ልቢ ቅዱስ ጳውሎስ ዝተደነቐ ጻድቕ ሎጥ ነይሩ ይኹም ኣሎ ሓደ ግዜ ትነብሮ ቦታ እውን ካባኻ ዝበልጥ ጻድቕ እኳ እንተሎ ካብኡ ንላዕሊ ዝገነንካ ሰብ ዝንገረልካ ኾንካ እውን ክትርከብ ትኽእል ኢኻ ናይ ቅዱስ ጳውሎስ ኣገላልፃ ዝረኣናዮ ከዓ ከምኡ እዩ ስለዚ ቅዱስ ሎጥ ዕላሙ ኣብ ካብታ ከተማ ወፃኢ ዘእቱ ኣፍ ደገ ተቐሚጡ ናብታ ከተማ ዝኣትዉ ሓደሽቲ ጋይሽ ቅድሚ ኩሉ ቀድሚ ናይታ ከተማ ነበርቲ ዝረኽቦም ዝነበረ መን ሎጥ ዕላሙ ንክልተ ነገር ቀዳማይ ብኣጋይሽ ምቕባል ዝርከብ በረኸት ስለ ዝተረድኦ ካልኣይ ድማ ናባ ክኣትውን ከለዉ ሶዶማውያን ከይረኽቦም እሞ በቲ ክፉእ ግብሮም ምእንቲ ከይፃወትሎም ንምክልኻል ስለዚ እቶም ክልተ ከም ሰብ ተመሲሎም ናብ ሶዶምን ገሞራን ዝኣተዉ ከዓ እንታይ ገበሮም ኢሉ ኣብኡ ኸደሞ ተቐበሎም ኣብ ትሕቲ እግሮም ሰጊዱ ከዓ ጎይቶቶይ ፍቓድኩም እንተኮይኑ ንበይተይ እተው ኢሉ ድማ ሒዝዎም ከደዩ ንዑ ከም ሰብ እዮም ተገሊፆምሉ መላእኽቲ ምዃኖም ይፈልጥ ኣይነበር መላእኽቲ ምዃኖም ከይፈለጠ ክከላኸለሎም ብዙሕ ዋጋ ይኸፍል ከም ዝነበረ ኢኹም እዮም እዚኦም ናተይ ኣጋይሽ እዮም ኣብ ልዕሊ ናተይ ኣጋይሽ ካብ እትጭክኑ እተን ዝከናኸነን ክልተ ደናግል ቆልዑት ኣለዋሊ ንዕም ውሰድሞ ድላይ ኣነ እንደይ ጋሻ ምቕባል ክሳብ ክንደይ ኣቦታትና ተረዲዎም ነይሩ ሓደ ግዜ ንበይነይ ኮይነ ክሓስቦ ከለኹ ኣዝዩ ዝደንቀኒ ብሓቂ ዝብለኩም ሎሚ ትፈልጥኩም ሰብ ጋሻ ይጸልዩ ጋሻ ሰብ ኣብ ዝጸልኣሉ ግዜ ቀደም ኣነ ዝከረኒ ንሕና እውን ኣርኪብናሉ ናብ ዘመን ኣቦታትና ዘዝፀበቐ ነጋይሽ ነይሩ ስለዚ እቲ ዘዝፀበቐ መቸስ ኣብ ጥንቲ ፅቡቕ ዝበሃል ትፈልጡ ኢኹም ከም በዓል ጠስሚ ከም በዓል መዓር ዝኣመሰሉ ካልኦት ነገራትን ጋሻ ምስ መፀ ተባሂሎም ይቕመጡ እዮም ነይሩ ስለዚ ነፍሲ ወከፍ ቆልዓ ጋሻ ክመፅእ ይሃንከው ዝብል ጋሻ እንተመፅእ ደስ እዩ ዝብለካ ካልእ ተተረፈ ምስኡ ተቐሚጥካ እኳ ተዘይበላዕኻ ካብተን ዘትረፈን ጠስምን መዓርን ግን ክትረክብ ኢኻ ስለዚ ኣብ ዘመን ኣቦታትና ዘዝፀበቐ ነጋይሽ ይህቡ ነይሮም በጋይሽ ዝርከብ በረኸት ብትኽክል ዝተረድኦም ኣቦታት ነይሮም ሎሚ ሰብ በኣጋይሽ ዝርከብ ጸጋ ናይ ምርዳእ ዓቕሙ እናደኸነ መፅእ ኣቦና ሎጥ ግን እዚ ብትኽክል ስለ ዝተረድኦ እዘን ሎሚ ዝረኸበን ደቁ እኳ ኣብ ገዝኡ ንዝኣተዉ ኣጋይሽ እንተኽቢሩ እግዚኣብሔር ብዕፅፉ ገይሩ ክህቦ ከም ዝኽእል ይኣምን እዩ ስለዚ ምእንቲ ኣጋይሽ ዋጋ ዝኸፍላ እንተገበርኮን ደቀይ እግዚኣብሔር ብዕፅፉ ገይሩ ክኻሰኒ ከም ዝኽእል ይኣምን እየ ኣባይ ንዝተማዕቆቡ ንደቀይ ግን ኣባይ ንዝተማዕቆቡ ኣጋይሸይ ግን ካብ ነዎም ኣሕሊፎም ንሃብሲ ኣክንዶም ንደቀይ ዋጋ ዝኸፍላ መስዋዕቲ ዝኸፍላ ክገብረን ይሕሸኒ ኢሉ ዝኣምን እዩ በቃ ንደቁ ዋጋ ክገብር እዚኦም ቤተክርስትያን በዚ ምክንያት እዚ ነቲ ምስጢር ኣመሳጢሮም ዓብ ምሳሌ ናይ ምስጢረ ስጋዌ ኣቦና ሎጥ ኮይኑ ስለ ዝተረኽበ ሎጥ ናይ እግዚኣብሔር ኣብ ምሳሌ
ደቆስ ተባለጋ ናይ እግዚአብሔር ወልድ ምሳሌ ምንት ደቀ ሰባት ዋጋ ለመግፋት ናብ ምድር ዝመጽ ለሁም አለው ዋጋ ዝኽፈለለን ክልተ ሰባት ተባለ ድማ ናይ አዳምን ሔዋንን ምሳሌ ኢሎም ይገልጾ ስለዚህ ዋጋ ክፈሉ አነ ደቀይ ክበኩም እዩ ነቲ ማዕጾ ድማ ብመፍትሕ ሸጎሮ ብመሸጎሪ ሸጎሮ እቶም ህዝቢ ግን ዝሰምዑ ይነበሩ ዝደለይ ወንበር ዝቐረብ ካሎም ዝፍጽሙ ይነበሩ ከቢድ ይኮን ሓደ ዝብለኩም ሓደ ጊዜ አገዛ ካብ መጽ ሓደ ሰብሲ በቃ ይኮነን ስራ ሽሮ ሪብካ ሆነ ሽሮ ይበልዕ ያለ አፍታው ሻት ኸደ ሓቢጋ ዘለኻ እታ ጽበቀት ምግብ ሳያ ነው ተዘይ ኮይኑ ግን ለይልካስ ያላጥብ ሓብስካ ሞት ዲላ ገዋን ልካኩም ዓይነት ይኮ አገዙ መጽኦም ንሕና ነቶም አገዛኻ ዝመጹ አጋይሽ ዝኾኑ ነዛ ጊዜ ሃበና ምስኦም ክንድቅስ ኢና እዮም ዝብሉ ንሱ ግን አይከውንም እዚአቱም ናተይ አጋይሽ እዚ መሰረት ገይሮም ሊቃውንት ቤተክርስቲያን ኣብ ዘመናት ስጋብ ሓሙሻይ ክፍለ ዘመን ኣብ ታሪክ ቤተክርስቲያን ዝቐጸለ ዘደንቕ ታሪክ ፍጻሜ ነይሩ ንሱ እንታይ ተልኩምኒ ደሓ ሓሙሻይ ክፍለ ዘመን ብፍላይ ድሕሪ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ እቲ ሕጊ ካብ ቤተክርስቲያን ከም ዝወፀ ቤተክርስቲያኑ ብነገስታት ክድፈር ከም ዝጀመረ ኣብ ታሪክ ተጻሒፉ ስጋዕ ራብዓይ ክፍለ ዘመን ዝነበረሉ ግዜ ግን ሰብ ዝቐተለ እኳ እንተኾነ ኣብ ቤተክርስቲያን መጽኡ እንተ ተዓቂቡ መንግስቲ ካብ ቤተክርስቲያን አውጽኦ ወስዶ ይፍቀድ ነበር ትዝነንከኩም ማለት ነው ንመጀመሪያ ጊዜ ኣብ ዘመን ዮሐንስ አፈወርቅ ዝነበረ ንጉስ ናቱ መኮንን ዝነበረ በዲሉ ድሓራ መወዳእታ ቤተክርስቲያን ምስተዓቅበ ካብ ቤተክርስቲያን ከውፅኦም ዝደለየ ዮሐንስ አፈወርቅ ተቃዊሙ ግደፍ እዚ ሕጊ እዚ ነዚ ሕጂ ቤተክርስቲያን ተዓቂቡ ዘሎ ጥራሕ ዘይኮነስ ንዓኻ እውን ዘድልየካ ግዜ ክመጽእ ኣብ ቤተክርስቲያን ዝተዓቅበ ሰብ ማንም መንግስቲ ክወስዶ ሕጊ ኣይፍቅድን እዩ ዝነበረ ናይ ኣቦታትና ሕጊ ኣይተፍርስ ግደፍ ኢሎ ኖ ኣይከውን እዩ እዚ ሕጊ ዝኽፈርሳሉ ገበነኛ ሰብ ኣብ ዝኣተዎ ኣትዩ ኩስላ ቤተክርስቲያን ኣብ ጥንቲ ከም ዕቆቢት ገበነኛታት ከይደረፈ እትቁፀር እያ ነይራ ሎም ትፈልጥዮ ምናልባት ሰባት ኤምባሲ ክዕቆብ ይኽእል እዩ ካልእ ነገራት ክዕቆብ ይኽእል እዩ ካብኡ ንላዕሊ ኣብ ጥንቲ ሰባት ንዝበደሉ ከም ዕቆቢ ዝዕቆቡና ዝነበሩ ኣባተ ተዓቢፎም ከዓ ዝትንክፎም ሓደ ሓይሊ ዘይነበረ ቤተክርስቲያን እያ እዚ ክብሪ ከይተርፈ እያ ሎም ቤተክርስቲያን ሲኢናቶ ዘላ ኣሕዝነኩም ዘበና እዚ ክብሪ እዚ ከይተረፈ ኢና ሲኢና እዮ ዘለና ግደፍ ኢሉ ዮሐንስ አፈወርቅ ኣጠንቂቆ እስማዕ ቢቡ ግደፍ እዚ ሕጂ ትገብሮ ዘለካ ፅባሕ ናባኻ ክትግልበጥ ምስማዕ ቢቦ ኣብ መወዳእታ ነቲ ዝደለዮ ሰብ ወሲዱ ቀቲልዎ ድሕሪኡ ድማ እቲ ዝነበረ ንጉስ ኣብ ልዕሊ ጸላእቲ ተላዒሎም ንዑ ክቐትልዎ ኢሎም ምስ መፁ ሃዲሙ ናብ ቤተክርስቲያን መፅእ እታ ቅዱስ ዮሐንስ ዝበላ ግዜ ኣርኪባ ብድሕሪኡ ግን ዮሐንስ አፈወርቅ ይቦ እቲ ፍርዲ ዘፍረስካዮ ንስራ ኢኻ እቲ ዘፍረስካዮ ፍርድኻ ኩላቶም ስለ ዝደፈርዎ ሕጂ ንዓኻ ክንዕቆበካ ይንኽእል ኢና ምክንያቱ ነቲ ሕጊ ከም ዝድፈር ዝገበሮ ንሱ እዩ ነይሩ ቤተክርስቲያን ናይ ኩሉ መዕቆቢት ነይራ ሎጥ እምበኣር ገዝኡ ከም ቤተክርስቲያን ዝቆፅር ስለ ዝነበረ ኣገዛይ ዝኣተወ ኣይድፈርኒ ዝብል እምነት ነይሩ ነዚ ክፃብ እንደ ዓይነት ቤተክርስቲያን ኣለዋል እንደ ቤተክርስቲያን ኣለዋል አንተ ጋር ዘላለ እንደ ቤተክርስቲያን አለ ሰለስተ ዝናይ ስኮፕ ለጋ ቤተክርስቲያን ቆጥርኩም ወለው ማለት ነው አዛ አዲስ ስኮፕ ስለዝወዘ ንዓኻ ከምሳሌ ሴት ቤተክርስቲያን ቆጥርኩም ወለው ማለት ነው ቤተክርስቲያን እንብሎ ክልተ ተዓባይ ቤተክርስቲያን ቋሚ ትእዛዝ ዘለና ያላ ንእሽቴ ቤተክርስቲያን ትባሃል ድማ ናይ ነፍስ ወከፍ ምእመን ገዛ ንእሽቴ ቤተክርስቲያን ተባሂላ ትፅዋዕ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ብዛዕባ ሓደ ርእሱ ዝከኣለ መፅሓፍ ጽሒፉ እታ ንእሽቴ ቤተክርስቲያን ነታ ዓባይ ቤተክርስቲያን መሲላ ብኸመይ መገዲ ክትነብር ከም እትግባእ ንጹር ዝኾነ መልእኽቲ ጽሒፉ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኣብ ኩሉ ኣስተምህሮ ንናይ ማሕበር ምእመናን ገዛ ንእሽቴ ቤተክርስቲያን እንዳበለ ይፅዋዕ ነዛ ዓባይ ቤተክርስቲያን ንምስራት ምክንያት ኮይና ዝተረኽበት ንእሽቴ ቤተክርስቲያን ይብላል ስለዚህ ሎጥ ናይ ምሳሌ ስለ ዝነበረት ቤቱ ኣይትድፈርን ይላልዎ ዝሰምዖ ግን ኣይነበሮም ደፊሮምና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ኣብ ድርሳኑ
نزي أبوري زفترة ستجلس ناي لوط بيت مدفار ناي بيت كريستيان مدفار أبزمنو سنبر نقص تاريخ مثالي جرا مساتيرو ميرولو نيري نزي تاريخ زي أما مساتيرو كم زمهارلو أقدر سانوس تصحف تاريخات كنيك يكادن ناي مخنياتو لجوزو كم بيت كريستيان قصيروا نتوما جوزو استعابو سبات كان نصحاتو قال تنبرو جبنني بتقارا نجن جريتو بيت كريستيان جبنني أتعقبي أبيت لو استعاوك النصحان يمنيروني نعم سدليون كا جبنني أتاتي يوم بتقارا مالك حجز الله بيت كريستيان ناي جبنني أتات مع قوميتها بيت كريستيان نجبنني أتات نتعنت التهم نتعنت التوج كعدبنهم نتع توج سلزخونة جد إذا سمزي السماء عيب سلاسي لو تجأنيه كهبا ما يدلين ندم عفو خسر ودلين نلو سمعي نبرا اقوادا قدم زخبرو وزنبرو ازب زي مقبارو نتح بحور تاريخو نسو سقعتنيا خمس خنا قوتيرو ازب سدتنيا سبزي نماني خزم مسعادة قلنا ولو تقوزيو سم صلاكا يكو قدم أغميتو زسنحة مجھے سامر أقل قد عبدتات تفضل يوم حتى له من الوقت وين نقول سنتي بزمت أفتعدي متصمو يمرعو أفتعدنا برمش جمرة قال أخذ برمش جمرة مسكزي قال أنت حرقيركع أتتعالوا مش عزكي غيها تصرف حكا زغا عبد زي يقول له واسع نقول سنتي بزمت حاجة زي نعرى والدبات خلنا أغاتو اليوم سب مجاز أبشكر زي كوركورو تأجم يلا نلوت كازيوم كيروم إذا سدتنيا سبزي عبد زي منه عبد خمسة نوكن خون زي أنقعنا يوسفسي نمان يزن بس على غني نسخة من يخيلهم تزدل لنا يخن قبرنا يدخل كلنا نعم كل تدنا قد وعلت كون عين دلني نايم عين دلني نايم كرين النصم زسخروا بقبر صدوم من بل نساتهم أتكزيابيهم زفقر اللهم نبور زخونة أو كل تفعلالين صوتات زفت أم قبري أو صدوم قبرا مقبار نوري أتستفقد أو صدوم قبرا نوري أتزي تفقد تايرير قبولية بتقاراني حدار نورز خلنا كتما صدوم قمر عبيرا أو صدوم قمر حدار زبهاني في اللد أين مرد مخنيات كل مسكلة تصوتها نستفل على صوتها زي كل حال عين صوتها يسنبرني حدار زخسرت كتما عبيرا صدوم قمر عدم اللومي نفس كزيزي نفس ندامر حتى نتسكم زلا كلنا نفوت يمسلن نفس زمن نفس نردوس تشجرنا يمسلن نفس زمن فلتو تبعي وسنغرزي እግዚአብሔር ዘይመረጸና ምርጫ ሰባት አመምራጽ ለዓለም ታሕተም ዝብሉሉ ዘለው ዘመን ኢና ዘለና ዓለም በረኸታ በዓላ እና ተወቶት መጽ ዘላ ዘመን ኢና ዘለና ናብ ቁጣ ገጻ እና ምሕረት ተኸደሉ ዘላ ዘመን ኢና ዘለና ስም እግዚአብሔር እንትሕዚኑ እግዚአብሔር ድማ ፍጥረት በፍጣሩ እንደተጣይሱ ቁጣ እግዚአብሔር ከቢድ አቦሪ ዘፍጥረት ምዕራፍ 6 ትምልከቱ ከለኹም እግዚአብሔር መጀመሪያ ለህዝቡ ተዓዝዩ ካባታቶም ጽቡቅ ግብርን ንሳነ ድማ በመፍጣሩ ተጣይሱ ድሕሪ በመፍጣሩ ምትዓሱ ድማ ነቶም ዝነበሩ እዚ ብሰሰካዕ መቕፀፍቲ ትፍይዎም ርኡ እግዚአብሔር ንኹሉ ብደረጃ ይዝገቡ ሎሚ ድማ መልክዕ ዓለም እናተበላሸወ ሰብ ከምቲ እግዚአብሔር ዝፈጠሮ ኮይኑ ምንባር እናተጸገመ ዝመፀሉ ዘሎ ዘመን ኢና ዘለና سب كم زفتر أنا سنتأخذ برجال كبرصون مالك بخلا بخلا لا يزير تفتر مقام مالك زير تأخذ برود بيه فترة أنا قاعد نجسد وتشوفت يوم أنا صوتهم تزي كيرو أو أنا بتعب أنا وسحب زفر يقول لهم ودو سبحانه تكنسيان يرن والقالوا سبحانه أو دات نيرو أكل من الوقت نيرو هم كانوا محاجة سنورهم كل اللي يخليه سلسل ودو زبالو قالوا زبالو نيران زياتهم الحمد تسمنا قازداتهم زمر مثلا خدن كان لا يكون سلسل السب قبر صدوم مالك እግዚአብሔር በእግዚአብሔር ተፈጠርኩ ናይ ፍጥረተይ ምርጫ ወይ መንነተይ አይደንን ናይ ከመርሐን ዝግቦ ስምዒት እዩ ኢልካ ለማን ስምዒት ዝመርሐቱል ስምዒት ማለት አይ ማለት استوعبك ተፈጥሮ ገዲፍካ ካለን ምን ናይ ማለት ስምዒት ይህ መሰረት ዝመርሐ ዘሎ ኣብዚ ዘመን በቃ
أنا كخونز دل شيء ما تشسلوا مي أبزم عمل العالم بس إحنا قري عطهم زلور يوم الله دنا استوى ده أنا تقى أبيت مرتك مهارون كلو صوتهم انتهي تباهيلهم حتى كترف كم زلوا عايز وصل زل زمننا ما خليها صوتهم ما اسمر صلوا صوتهم ولدهم خمر صلوا ما يفكرون أبزم لنا معهم العالم قا كي ترفه أبيت مرتي نايهز أنا صوتا انتهي كم زخون نخي مزقر وساني استوصلوا لزمننا كيف تصفوا صوتهم ما خليها صوتهم ولدهم خمر صلوا ما يكونون ቤተሰቦም ክመጽሎም ኣይከሉን ጾቶኦም ዝመርጹ በዓሎም ምስዓብ ይሄ ክሳብ ዝዓብን ጽብየም ኣለና ይሆን ስለዚህ እቲ ጾታ ክሳብ ዝዓብ ክጽበዩ ግን ጥራሕ ኣይኮነን እቲ ዝገርመኩም ግን ኣብ ቤት ትምህርቲ ግብረ ሰዶም ከም ሓደ ሳብጅር ትምህርቲ ዝወሃበሉ ዘሎ ግዜ ስለ ዝኾነኻ ብተዘዋዋሪ መገዲ ናበይ ከም ርሑቕ ክኸዱ ከም ዘለዎም ካፍሉጥ ነገር officially مرتولو من برد مرتشاهم كو قبر سدوم يكون يزل بخلاف سلازي عالم أكم ذا عين الدرجة إن ودقة اللزلة عبد علينا أقوى حياة في الناس زي بالله سدرابين إن هنا تمزق كم زلنا عالم نارينا كنردع آيات أجملنا نزل يوم كتردو يسقمكم هيسقمني زي حسدرانو ما كان يوصل للسري ولا دقة يسبحان كون تايفهم كما يلون يمكنورو زبن فرحي أكبيت وطري زنبر أكبيت شنكي كاملوت نفسهم إنا تجنقت زنورو سدرانيت زنور حلو زمننا نفسهم إنا تجنقت زينا كوزلن سلازي لوت قبرو سودم ما يتقامتو سودم قمرا يتقامتو أتيهم بعمل نتهم ملايكتك عن نصهم دلي نساتهم دم بتعمر أعينتهم كم زعورو كدرو حيلهم دم أذكروا إننا تدنارو دم كافو ولا خلو بتحرزين اللوت كتيفك خافتو وتاوصايلهم تزاز كافت جداما كافتا كتما زوج قلو ممرحيهم مخلو أتم ممرحيتات ما مسارتها يا النجار خير نايز زمن زمن ممرحينا والنسنة أكل زمن تايلهم كافزا كتما كتيفك وزع نابزو أرجزكا هدر نفسها ألحن ندحريت جزكا عايتكلمت الصديق حقي سب أرهيواتو أبزخونه يخون جزية ممرحي وخدمر نزقبال كافتنا يسدهم بمرات رجعلو كتما مهدان يدلي كاب حسابهم مهدان كاب رنتيتهم مهدان كاب زقورو وقفو قمر مهدان حاجات نتقل من المديا تذكروا ما يكونون ودن ودي كسعامو أما خلا الدوابي كتما خندريون نسي نمشون بريك زي معرابو عالم كنس نكلنا كل تستفاد عليه صوتها تحقاقي فوق من ناخدو زي تدليل من السعام كفتو مخريون كلنا نسيه فيها بس فسك بسانتا تجبولو عبيز أزغل كاي ودن الناس ودن قالوا تسجعوا ساعة يبانيو حركة سبغس كن دوم عند تريوم تسيفهم نصبح عيد تريوم تلوم دو الحركة من تسال كان يومكم يوم عملوا منها تحريدون كل إحنا الكلام هذا يهون كل ما دنكم نوريو كل ما دنكم لك أدم رصدهم كأكمي أبدا بابا يوصلهم زي تدلي نجر سفتسو سويلهم كي مسلكم أذهب من الحاجات من تخلنا ما مدر سبنا حاجات زلنا ما مدر هذا من تايتلكم من بنرعاي مجمّر حاجات النفتسو ما مسرعنا يون مسمعنا يون زعلم زي حزرين زسمعن نحكي أزمرة الناس حد الناس بتصل سب كابك زيابس زيابير زنبرة زندنا إننا تمتكز نسألو عينات كبري على عالم الناس زي نسأل نزينا له من كحزتين كم لوت من كحزتين لوت أدلای نبرون هابطا أبكي بخيد أدلای توعب وزعت باي ندحري كيدت مكانتش طبعي مخلياتنا بذاك كتمازيا እግዚአብሔር ናይዲን ሐውድ የኸጥባ ተዳሪሎ ግዜ ይብልካን ውጣት ንብረት ካትቀበሉ ጥሪት ካይስካ ተኸደሉ ግዜ ይብልካን ውጣት ባይ እግዚአብሔር መብጻዕቱ ናብ ምድር ክልእ እንቆሎ ግዜ የለ አገዝሎ እግዚአብሔር ኃጢአት ክንፍጽም እንከለና ንስሐ ግዜ ዝህበና እምበር ናይ መብጻዕቱ ሓለንጂ ናብ ምድርን ተዳተወሪዳ እንተዳወሪዳ ንኽንስሐ ባዕድ ካብ ሓሙሽተ ዓያሹ ደናግል ኣይረኣኹም እንዲሁ أيراهم كم حمش عايش دناج
بكيسن كلها تسيين قان نكان دينن زخون زيتي كادوكان كينن نقعد قعد لا يرخبال هنا مستنسا كما قلت تمعطو تعاطي السنزلو خلها صلمات كوي مبصعت እግዚአብሔር سلك من الذي أجس من لا سنت عابقل مبصعته كبير نسحة لينا نسحة زين رخبر لكزير أنا السحة زين رخبر لكزير بيت كريستيان لينا بيت كريستيان زين رخبر لكزير قربان لينا قربان زين رخبر لكزير سد منفسه الصراحة مسرح دليل منفسه الصراحة المسرح الخول مش أقعد عن زين رخبر لكزير زين لعل كل نحنا كنمهارو اللي يقبع مالك سلازي لوط وطا تباين كدوات سيتمارات حدا موطاي مخنياتو سودومون غوموران تاوقون اتا كساشما قلا رخيسه حدا نصح سباب تا ختما يلن افتا كتما بجت كانوت افتا كتما ابونا ابراهام لمير حموش سباب نصحات قاسيني سينو زالير الونيو حموش تترخيكا محرد كاي اما ايد اشحال هزب زغمت أنسنا برك كتما بحموش تتأكد كدحنا إجزاويرنا أبراهام أدل هيبوني أبراهام قال حموش تسبسي حموش تسب تسعين إجزاوير تسوم حموش تسب مستسامخا أتن كتما فردن توسي نحنا أقوى حجة تذكريو أبصولتنا خنصل خلنا بأنت أنا تبعيد سل الحكي أبزمنا سودون قمرا بأنت أنا تكام سل كوبلاين أبراهام أبز حجير بني يوم مخرياتو أصلا سعرات معلوم قاعد ترى من تاميرو ها تاميرو قنا مستولو بقبر صدام زتمرز اللب حزام سلسلة قبرهم كل قاس دماوي سلسلة أنت سعرات كم نزل كول سنرين سجوت أتبعينه بخلت تعواتي لوط عبد الزعير زعزوز تزهد عم نفس عم قرا سرينيو سنيتون ندحري زي ما لصوت من لوطي لو كوب سنكا نستم ندحري استمرسلو بسنك صوتن ندحري تملسالو بسنك دقوم ندحري تملسو سباتالو بسنك ገንዘብ ندحري تملسلو بسنك ትምህርት ندحري ካብ እግዚአብሔር ተመልሱ ሰባታለሁ ندحري ምጥማ ሲጀመሩ ሰባታለሁ بسنك حابتين እግዚአብሔር እና خسሮት መጡ ሰባታለሁ አይገርምም كما يجن لبنا خيلنا نግዚአብሔር ዝትክል ቦታስ ከመገና ያናረከብ ጌና نግዚአብሔር ክትቆዝር ነገር ከመገር ተረኺቡ ስለዚህ ሎጥ ቆራጽ ነው አፍትስቶ ሀቦ ትእዛዝ መፍጻ ሕጁን ካላይ ጊዜ ጌጋ ክትጽም አይደለ ካብ አብርሃም ዝተፈለየና አብይ ጌጋ ዝፈጸመና ሙኻኑ ተረዲዎ ተዋሂርና ስለዚህ ነበረ ሕጅ ጌጋ ክትጽም አይደለ ዝተዓዘዞ ከገብት ተሕድሉ ነው بس مخيات وطا كابزا كتما እግዚአብሔር ናብዛ ምድር ዚያ ዲን ሓው ኸስሙል ክጠፍ ያድማይ بس مخيات ዝወጽ እና ከደኸሎ ግን ሰይት ሎጥ ንግብር ሶዶም ዝተለማመደት ስለዝነበረት እና ወጻተን ከላሃ ልባ ዋላ እኮ አካላ ምስሎጥ እንተነበረ ልባ ግን ኣብ ሶዶም ጎሞራ ስለዝነበረ ንድሕሪት ገጻት መምሃርን እንትክትከውን ዘመና ድማ ከም ዓምዲ ጮው ኮይና ደረኻ ተረፈት أكيد يا ركاب يسورنا ترفد لوط كن حجون سبيتيكم وخير عيلون الحيط يتمتن دقوا ولا قد حار انت تقاقيا ولا قد حار زي كبو نجر انت فتسما نبون سلسلزاون سلسلزنبرا عدينا تريق عيلون النساتنا يتمتن أبون زرقوصو النارقصا نسوز سقومون دا سقوما نسوز رعيون دا رعيا بالدحري وطين اكزيابير نافس بوربوتا دما لوط كن أبوعزو حابتو خسيرين أو صدام قمرا حابتو خسيرين إننا صدام قمرا سبعيتو أخسيرات السود راح كي نسلو دقوا هاي ترى خسيرات مخنيات خميتيلكم نسو مسوزة زنبرو زنبر كوابس لزفرسة أتن صوت زنبرون دقوا صوتن أين وصيني نايلهم أو صدام قمرا سرز ترفو يوم أنس زنبرون كي ترفو يوم كوكو سدايا كم مسنس تناسي أب سودوم غومورا قبر سودوم داخل سمنا من بارح شنا زبلني خلياتو لوط نخلط تلقو عمر إيوان نير أتن كلم تلقو سابوت نيرمني نجار كن قوصون كلو نايلقو أساقوتو قا مسوق خلوف خادنياتات كوينوم سلزي تلقو
ندق حيزون يصوتون قديفيوت قدس مصحف بنصر عميتنا يبسعاسي دحري مسوت أجن حدا نجر حاسبا زري يردنا أبونا ترحيخ سبعي زلو أبونا خاشنجيلي صدم قمران تقينا تفيع أتومنا عنا استحاسو صوت تقينا كأبا كم عوض قاتلهم تريفهم مودا تعدلنا كلنا سلزي أدل زي بنا أدلنا حدا ينص أبونا خمسة نخلق سايك نيمو زي سكر مستستينا مسون لك سيدنا حاسبا يوم إذا حد إزقبر زين بعلو كابيت لما ميدونو كاب صدم قمران صدم قمران صدق زمهر كبابي سلزينا مرة نقول عينت حاجات عقليل كم تريز قبر سلزنا مرة بس مخنيات دي مصبون كدك ساقوا منم نقدر كويني تسمع منم أي تسمع كافز حزن جن دايت دايلكمني أبونا لوط كابدو كوس ولودهم قلبت صلاة إسرائيل كوينو من زمانات يوم هكذا هذا من يدوم من حكي يدوم أو ينقص صلاة إسرائيل نزمنات إسرائيل الناس سقايو سلام الناخل وزنبرو زنبرو يدوم أو يعني كابلوت الزرستون إسرائيل عندك أبراهام لما لوط ودحفتي أنت هنا كن لوط سوالدم صلاتي أبراهام كل جزء وصيت حاتيات موداتو زي صلاتك زيادة زخون وبزحتك زي وصيت حاتيات زخون صلاتي سلازي لوط جازو بمدة عفريسة سبعيتو كم عن بتو طريقة دقود ما مسو بعمل بزمود دكيسة تزار بزي زمناوي بحالات ريناسي دقو عمي صلوا مالتي كنا بحال أبز جزء بزح جزء بيتفر بالسمع حقيس سبعي ندقو عمي سوان كأنه تعصيرو كم تفريق بفلاي شوالي أبي يرتراقب سحكم عينتهم ولا يسمعنينا أبي توبيا تخيفون بل بصح جزيهم يغمسون أي معطاو زينا قبون زتعمس هذا كنستيو معطاو يخصن أبز قرب أوانو قابزي سلسة معات انت دعتم لكم أبي توبيا وتسيزونا زينا نخلط دك 10 شوعتن وال 10 شمونتن كلت دقو ذا سكر مستا أسكيرو ذا عمتن عمي صحاح قبل العليان حما نقدر سفتسمه نخاروت من هذا من تكون نحلفت استفرده أبز قرب أوانو أبي توبيا زينا وتسيزونا الله سلازي كمزول موديفو أدل كوي لكم بتقاراني لوط دفيرو زي كون استدفيرو مالتي وحالا بحالا بمن يتدفير؟ بمن يتدفير؟ كلكم فيهم كمزول بوضاتنا خمسون بيمزول زبن قرنبيت ما ينعقب يمزولو حتى بوضاتنا مسلا أزبن قرنبيت انت خوينس زي نور نقر كفتساني خاطرين مالتي ما ينعقب يوصي سلازنا عقل مالت هاي مالتي زي نور نجر زفت أمل بالزماني نمبع سلازي بمسارات اللوط أبيوتو تفتيل حدار فريس دقو كثيرو قبل قوس ولدهم قلبت صلاة إسرائيل كوينو إسرائيل مالت كون عيد حنت مع كل مالت أتمنى الحمز خلق كريستوس كابزاري أبراهام يزور النيرو دقنوت قل مزرع أبراهام كتفو زك على سخوين تراحي إذا نقولكم نعلم زرحن زر إزوج الله إسرائيل نيرا نثان علم زرحن زرعي إن تولد زتك الله زنبرت حجر كتفز كالس زرعين ما كابلوت استرخ لزر ما كل زي حديا نفس الرجال زوري قبل الصدوم أكل من زيارير زتات أيفه علمنا كبير موضعتي كم تمرع زجرة أجزاء بما عزيز حزن الله أياف حديات سلزي كابز حديات زي نرأسنا كنأكل يكبعنا قبل صدوم نسدرابي زبتني نتفطر أجزاء زعرري نحقق أجزاء كزفر سن زعرري أجزاء حدار أيكل كلام حدار زفت سنجن أكلت تستفن على صوت هزلو أكل أدام انتاي أدام انتاي سبعي هيوان كندا سبعيتيا أكلت حدا عينو صوت هزلو حدار كنز مسرتاي قبر بعريو قبر صدوم مالت اجزيابيه بزحو تبازحو نمدر من الوايلو زعاسوزو حق زتصارب
ምክንያቱም ዓለም ክትባዛሕ ተባዚሓ ድማ ናይ ደቂ ሰባት ዘርኢ ብዝተቀደሰ ዘርኢ ዓለም ከም ትመልስ ዝገብር ኣብ መንጎ ክልተ ጾታ ዝተገብረ ዝምድና ግብረ ሰዶም ግን ኣብ ክልተ ሓደ ዓይነት ጾታ ዘለዎም ኣካላት ዝፍጸም ስለ ዝኾነ ነዚ ሕጊ እግዚኣብሔር ከይተረፈ ዝቃወም ዝጻረር ኣነ መስለና ዓለም መብዛሕትኡ ግዜ ኣብ ምዕቡል ዓለም ብዙሕ ግዜ ክትሪኡ ከለኹም ብብዙሕ መለክዒታት ማለት እየ ሓደ ግዜ ከምኡ ዓይነት ነገር ከም ዝተፋፋሕ ዝገብሮ እውን ከም እትፈልጥዎ ቁፅር ህዝቢ ዓለም ሎሚ እንዳበዝሐ እዩ ዝመፅእ ዘሎ እንተበዚሑ ከዓ ቁፅሩ ክቕነስ ኣሎ ግብረ ሰዶም ከዓ ካብቲ ሓደ ቁፅሪ ምብዛሕ ካብ ዝቕንሱ ነገራት እቲ ሓደ ሰብ ብግብረ ሰዶም ክባዛሕ ኣይከኣልን ቁፅሩ ክቕንስ ክፀንት እዩ ማለት ስለዚ እግዚአብሔር ዝጽየፎም ነገራት አቀድምና ክንፈቶም ካብኦም ርእስና ክንዕቅብ ይግባና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝኮነኑ ኃጢአት ንከምዚ ዓይነት ኃጢአት መልእክተ ጳውሎስ ናብ ሮሜ ቤተ ክርስቲያን ኣብ ዝጽሓፎ ምዕራፍ ሓደ ካብ ቁጥር 23 ጀሚርኩም ክሳብ መወዳእታ እንተ ተመልኪትኩም ቅዱስ ጳውሎስ ብንጹር እቶም ንእግዚአብሔር ዘይእዘዙ ሰባት እግዚአብሔር ንዘነውር አእምሮ አሕሊፉ ከምዝቦም ገሊጹ ዘነውር አእምሮ ዝተባህለ ከዓ እንታይ ከም ምዃኑ ክትርጉም እንከሎ ከምዚ እንታይ ኢሉ ሓደ ዓይነት ጾታ ምስ ሓደ ዓይነት ጾታ ክፉ ግብሪ ክፍጽሙ ንዘነውር አእምሮ እግዚአብሔር አሕሊፉ ክህቦም እዩ ኣብቲ ቅዱስ ቃል ምናልባት እግዚአብሔር አሕሊፉ ክህቦም እዩ ዝብል ቃል እግዚአብሔር እንዲናው አሕሊፉ ይህቦም ዝብል ሕቶ ክነልዕል ንኽእል ከምኡ ማለት ኣይኮነን እግዚአብሔር ነቶም ዘይእዘዙ ሰባት ምእንቲ ክምለሱ ናይ ንስሐ ድምፂ የስምዑ ምስማዕ እንተ ኣብየሞ ድማ እንደገና ናይ ንስሐ ድምፂ የስምዑ ምስማዕ እንተ ኣብየሞ እንደገና ናይ ንስሐ ድምፂ የስምዑ ምስማዕ እንተ ኣብዮም ግን እግዚአብሔር እንተተፈሊና ዘይንፍጽሙ ዓይነት ኃጢአት የለን ካብቲ ዝገርመኩም ሎሚ ካብ ብዙሕ ኃጢአት ንክንክወል ምክንያት ዝኾነና እግዚአብሔር ዘይብሉ ሰብ ዘይፍጽሙ ዓይነት ኃጢአት የለን እግዚአብሔር ምሳና ስለዘሎ ኃጢአት እንጽየፍ ዘለና ኩሉ ዓይነት ኃጢአት ካብ ምፍጻም ድማ ዝተሐለለ እግዚአብሔር ምሳና ስለዘሎ እግዚአብሔር ዘይብሉ ሰብ ኩሉ ዓይነት ኃጢአት ክፍጽም ይኽእል እግዚአብሔር ዘይብሉ ሰብ ኩሉ ዓይነት ኃጢአት ክፍጽም ንዑ ቀሊል ስለዚህ ንዝነውር አእምሮ አሕሊፉ ሃቦም ዝተባህለ እግዚአብሔር በኃጢአቶም ክምልሱ ምስ ነገሮም ምስማዕ ምስ ኣበይዎ ካብኦም ስለዝተፈልየ ዘይንውር ኃጢአት ንምፍጻም ኣእምሮኦም ዝተዳለዉ ኮይኑ እግዚአብሔር ንኸምዚኣቶም ዝኣመሰሉ ሰባት ብኸመይ መገዲ ከም ዝቆፅዖም ኣብዚ ቅዱስ መጽሓፍ እዚ ብንጹር ኣቐሚጠልና እዩ ስለዚ ሎሚ እዚ ዘመን እዚ ክንፈልጦ ይግባአና እዚ ዘመን እዚ ኣንጻር ተፈጥሮ ጠጠው ዝበለ ዘመን እዚ ዘመን እዚ አንጻር ሕግ እግዚአብሔር ጠጠው ዝበለ ዘመን ሰብ ንእግዚአብሔር ናይ ምእዛዝ ዓቕሙ ዝደኸመሉ ዘመን እዩ ሰብ ሎሚ ንምውፃም ዝደኸመ እዩ ንምብላዕ ግን ዝበርታ እዩ ንምብላዕ ዘይንፈጥሮ ምክንያት የለን ንምውፃም ከዓኒ ዘይነብሮ ምክንያት የለን ስለዚ ሰብ ሎሚ ነቲ ዘመን ብዝግባእ ክርድኦ እንተዘይክኢሉ እዚ ዘመን እዚ መልክዑ እንታይ ይመስል ቅዱስ መጽሐፍ ብዛዕባ እዚ ዘመን እዚ መልክዕ ብኸመይ መገዲ ኣረዲእና እንገሊፅልና ኣነ ከመይ ኢለ ክነብር ዝግባእ ኢልና ንርእስና ብምፍታሽ ነዚ ዘመን እዚ ኣንቢብና ከምቲ እግዚአብሔር ዝደልየና ኮይና ክንነብር ይግባአና ቅዱሳት መጽሓፍቲ ንኩሉ ኣብልሖም ዘርእዩ ንዘመን ዝመርሑ ንዘመን እንምርሓሎም ናይ ዘመናት መራሕቲ ኮምፓስና ቅዱሳት መጽሓፍቲ ቅዱሳት መጽሐፍቲ ኣብ ዓለም ዝፍጸም ነገራት ኩሉ ኣጉሊሖም ዘርእዩ ንሳቶም እንታይ ኣምተልኩም ከም ኣጉሊሖም ዘርእዩና ስለዚ ሰብ ህይወቱ ብቅዱሳት መጽሐፍቲ ዝመርሕ እንተዳ ኮይኑ ካብዛ ዝረኸሰት ዓለም ክወፅእ ኣየጸግሙ ሎጥ ካብ ሶዶምን ጎሞራን ወፂኡ ናይ እግዚአብሔር ሰብ ኮይኑ ሙሉእ ዘመኑ ዘሕለፉ ኣቦና ዮሴፍ ንእግዚአብሔር ዘስመረ ኣፍታ ብጣዖት ዝጨቀወት ብኃጢአት ዝነገሰላ ሃገር ግብፅ ኮይኑ ኣብ ግብፅ ኮይኑ ንእግዚአብሔር የስምሮን እዩ ንእግዚአብሔር ንምስማር ቦታ ይወስድ ሰብ ንእግዚአብሔር ንዘይምእዛዝ ምክንያት ዝኾነ ከባቢ ይኮነ ንእግዚአብሔር ንዘይምእዛዝ
ምክንያት ዝኾነ ስራሕ አይኮነ ንእግዚአብሔር ንዘይ ምእዛዝ ምክንያት ዝኾነ ሀብቱን አይኮነ ንእግዚአብሔር ንዘይ ምእዛዝ ምክንያት ዝኾነ ትምህርቱን አይኮነ ልብና ንእግዚአብሔር ክርሐቅ እንተጀሚሩ ዝሓዝናዮ ሞያታት ኩላቶም ንሳቶም ካብ እግዚአብሔር ንምጥፋእ ምክንያት ይኮኑ እቶም ዝሓዝናዮም ካብ እግዚአብሔር ንምጥፋእ ምክንያት ኮይኖም ዝተረኽቡና ግን ልብና ካብ እግዚአብሔር ክርሐቅ ዝጀመር እታ ዓበይቲ ዓለም እዛ ንሪኣ ዓለም ኣይኮነትን ኣብ ልብና ዘላ ዓለም ግልጽ ዲ ሓገ ንሰብ ሓጢኣት ንምፍፃም እታ መጀመርያ እትፍትኖ እዛ ንሪኣ ዘለና ብዓይንትና ትርአ ዘላ ዓለም ኣይኮነትን ንሰብ ሓፅድቀ ነገር ንምፍፃም እታ ፈታኒቱ ዝኾነት ዓለም ኣብ ልቡ ዘላ ዓለም እያ ኣብ ልቡ ዘላ ዓለም ኣብ ልቡ ዘላ ዓለም እንተሰኒፍዋ እግዚአብሔር ዘመሓደረ ዓለም ከም እንትኸውን እንተገይርዋ ኣብ ጥቕኡ ዝተፈፀመ እኳ እንተተፈፀመ ንሱ በተጥቅጥቁ ዝፍፀም ነገር በፍጹም ዝተመልከ ሰብ ኣይከውን በፍጹም ኣይከውን ቅዱሳት መጽሓፍት እነዚህም ተረዱና ሊቃውንት ቤተ ክርስቲያኑ ብዛዕባ እዚኦም ንጹር ትምህርቲ ዝውል ከምኡ እንተዝኸውን ነይሩ ዮሴፍ ኣብ ምድሪ ግብፂ ብሓጢኣት ክወድቕ ምቹው ኣጋጣሚ ተፈጢሩሉ ነይሩ ቀዳማይ ብሕዋቱ ተገፊሉ ካልኣይ ብነፃነት ዝነብር ሰብ ኣይነበረን ባርያ ኮይኑ ዝተቆፅረ ንዓው ብስጋ ንምንባር ምቹው ዝነበረ ምሰይቲ ጲጥፋራ ኣብ ሓደ ዓራት ምድቃስ ምሰይቲ ሰብኣይ ምድቃስ እዩ ክብሪ ልዕሊ ስጋዊ ክብሪ ዘኽበሮ ግን መንፈሳዊ ክብሪ እዩ ስለዚ ኣነ ምሰይቲ ጲጥፋራ ደቂሰ ኣብ ምድሪ ግብፂ ካብ ዝኸብር ምሰይቲ ጲጥፋራ ምድቃስ ኣብየ ኣብ ምድሪ ግብፂ ሓሲረ እግዚአብሔር ዘለዎ ማእሰርቲ ስቃይ ይሕሸኒ ኢሉ ንርእሱ ንስቃይ ሓሊፉ ዝሃበ ዮሴፍ ስለዚ ዮሴፍ ናይ ቤተ ክርስቲያን ዮሴፍ ናይ ክርስቶስ ምሳሌ ኮይኑ ተረኸ እግዚአብሔር ዘኽበሮ ካብ ቤት ማእሰርቲ ውፅኢ ብኣተ ቤት ማእሰርቲ ናይ ነገረ መስቀል ምሳሌ ዮሴፍ ናይ ክርስቶስ ምሳሌ ካብ ቤት ማእሰርቲ ወፂኡ ንጓል ፈርዖን ከም ዝተመርዓወ ስልጣኑ ታሕቲ ፈርዖን ከም ዝኾነ ጓል ፈርዖን ናይ ኣሕዛብ ቤተ ክርስቲያን ምሳሌ ክርስቶስ ንቤተ ክርስቲያን ዝተመርዓዋ ናይ ኣሕዛብ ቤተ ክርስቲያን ዝመስረታ ድሕሪ ትንሳኤ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 28 ቁጥሪ 19 ክትምልከቱ ከለኹም ኪዱ ንኩሎም ኣሕዛብ ብሽም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥመቅኩም ዝኣዘዝኩኹም ኩሉ እናመሃርኩም ደቀ መዛሙርተ ይግበሩ ንኩሎም ኣሕዛብ ናይ ኣሕዛብ ቤተ ክርስቲያን ድሕሪ ትንሳኤ ክርስቶስ እያ ትመስል ስለዚ ማእሰርቱ ናይ ሞት ማእሰርቲ ናይ ነገረ ስቕለት ምሳሌ ነይሩ ካብ ማእሰርቲ ሞፅኻ ናይ ትንሳኤ ምሳሌ ነይሩ ዮሴፍ ንክርስቶስ መሲሉ ዮሴፍ ብዕስራ ብር ከም ዝተሸጠ ብሕዋቱ ከም ዝተሸጠ ክርስቶስ ድማ ኣሕዋቱ ብዝኾኑ ሓዉ ብዝኾነ ይሁዳ ተሸጡ እቲ ታሪክ ኣዝዩ ሰፊሕ ስለዚ እንታይ ኣክልበለ ንሓጢኣት ንምስዓር እቲ ዝዓበየ ሓይልና ዘሎ ኣብ ልብና እዩ ኣብ ከባቢና ይኮን ልብና እንተስዒርና ኩሉ ከባቢ ክንስዕር ኣየፀግመናን ንዘለናይ ዓለም እኳ ከነማዕራርያ ኣይሸግረናን እሞ ነዚ ንክንገብር መንፈስ ቅዱስ ይደግፈና ነቲ ዘመን ፍለጡ ተባሂሉ ከም ዝተነግረ ነዚ ዘመን እዚ ብዝግባእ ተረዲእና ቅዱሳት መጽሓፍቲ ዝመርሕዎ ህይወት ሒዝና ንእግዚአብሔር ዘሐጉስ መንፈሳውነት ሒዝና ነዚ ዓለም እዚኣ ካብ እትማርኸና ዘበለ መገድታት ኩሉ ንርእስና ዓቂብና ክንነብር መንፈስ ቅዱስ ይደግፈና እቲ ጥበብ ሎሚ ዘመንና ጥበብ ዘድልዩ ጥበቡ ድማ ቅዱስ መጽሓፍ መሰረት ዝገበረ ክኸውን ይግብኦ ብጥበብ እንተዘይኮይኑ ነዚ ዓለም እዚኣ ሎሚ ከነሰንፋ ኣይከኣለናን እዩ ማለት እየ ነዚ ንክንገብር መንፈስ ቅዱስ ይደግፈና ስለዚ ጥበበኛ ወይ ፍልጠት ምህላው ወይ ከዓ መንፈሳዊ ጥበብ መሓዝ ኣብ ክርስትና ዓለም ኣገዳሲ ከም መዛዘሚ ሓደ ግዜ እንታይ ተገይሩ ይበሃል ኣብ ሓደ ክልተ መንስያት ናብ ሓንቲ ከተማ ይኸዱ እሞ ኣጋጣሚ እታ ከተማ ምስ ከዱ ግዜ ስለ ዝመፅኦም መሕደሪ ቦታ ይስኡ መሕደሪ ቦታ ምስ ሰኣኑ ዝገብርዎ ጨኒቑ ኣበይና ንሓድር ኣብ ደገ ሓዲሮም ኣራዊት ክበልዑ ዝገበሩ ገይሮም ከዓኒ መሕደሪ ቦታ ክረኽቡ ድሓር ኣብቲ ዓዲ ግን ሓደ ነገር ሓሲቡ እቲ ዓዲ ንቤተ ክህነት ናይ ቤተ ክርስቲያን ኣቦታት ዝኾኑ ዝተፈለየ ክብሪ ትህብ ዓዲ ምዃኖም ተረዲኦም ድሓር ሓደ ነገር ሓሲቦም ክልቲኦም ተዘራሪቦም ንስኻ
ممهر كتكوني خا أنا خا ناكا تمهراي كون نسخة كم ممهر كدان كات خدل متمتم يا خاتم تبي يعرف موداتات حدا كم تمهراي خوينو ستمتي مخمس تبارو كذا ناخذ مع ناي بيتكريستيان أقل زي تخبروا اليوم أقشاهم زي تعبروا اليوم من نابلو خدي جميل دحر أقدام خوينو مجلس بعد خبر بحدا كذا تقبلهم قبوا عرفيهم زبعوا ستيون هيهم يعرفهم بدحر يو أفتى كذا كان حدا سرعتني زوم سبات سياسهم قال تقلال لا زي تمهري كن كم من تاي خوينو أفتى كذا دي ها كم نمهرن كم تمهري خوينو دحر مود دادام ساتو ثم كذا حدا سرعتني أقصهم زعتوا سر نايبرانا نايداويت مصحف سنة نبرخات تبايلو أفتى كذا نتنايبرانا نايصلوت مصحف صلوت صليو أنت زي كوينو كافت كذا خود صايف كرنا دهار مودانا توابوتات نقوم استسئو بدمو لما لعلنا لما لكم انتايو زمن سقاشا كاو برهات كي تقبلنا خود صايف بقدر الدنيا وايتو انتاي مزقبه داويت غاشا مسمت زنبو سلازلو تنبوكم كميلو دهار مساوهم نزا داويت تغلوتوا انتاي مخانا بيلا قريت كاهم تنبونا يفلطواني دهار مودانا بزغونكن ጥበበኛታት ግን ነሮኝ አዝም ጥበበኛታት دحر موداتات مصحف نام دبو قصوت مغزايات شوتو ابوتي ممر سبحان العادات مصحف سرايو قلبيتي يسو مصحف قلبيتي يلب شوفت قلبيتي زلو مسكين يلب بابونا ابيت اذا داويس قلبيتكم والله ويلات اي نسخي كي تقلبت انا كل اللي زندو نعنا لي كاونت اسمينا كو قلبيتنا مصحف من باردا ترديو لا يخرج دري انسيو إذا زلنا يا عالم زيا زتجل بلدات أنت تجل إذا زلنا يا عالم زيا كل زي ما السنة جر كل نجر عمسينا خدر إن علاقة أنت فترت إذا عالم زيا كان زي تمام رسب نقول كل تدفع له جزء سلزله إذا عالم زيا أبانا نقول كل أفاز تدفع له أبانا بوضع يبلام نمبل إذا عالم زيا بس كبا بقصات مسحات كخلو داي كبالنا نزل خرج دائما فسك بسيدة بفنا قدوس أملاكنا እግዚአብሔር ስለዚህ መሐረና ስሙ ተመስገነ ይሁን ወስብሐት ለእግዚአብሔር آمين سمو لباري اسم እግዚአብሔር አምላክና ዝኸበረ ዝተመስገነ ይሁን ንሓውና መምህርናን ሊቀ ማእምራን ዲያቆን አሽመላሽ ቃለ ሕይወት የስማዓልና ስምናን ስሙን ኣብታ ዘይተሓለፍ ሰማያዊት ኢየሩሳሌም ኣብ መዝገብ ሕይወት ኣብ ዓንዲ ወርቁ እግዚአብሔር መዝግበልና ኣብዘን ዝሓለፋ መዓልታት ክሳብ ሎም መዓልቲ ካብቲ ነዚ ግዜ እዚ ይፍለጥዎ ነዚ ዘመን ይፍለጥዎ ብዝብል ኣርእስቲ والزمن زي تبقينا فايدنا يو تردينا يو علنا السو ترى يكون بنت ماهرنا مفلات ترى يكون استعملنا الزمن زي مسفلتنا يو خان كم يجرنا هذا الزمن زي كم ندحن كم الزمن زي كم يجرنا نايز عالم زي برهان كم نخولون كدمهرنا قديم مالي سلازي مسمع لنا أبزتا كيفا لنا على الزامية تعم سلازغونا لعقلت إزني تراي بخير زقبا يكونن أتزراي خوفر كزروا مسوفرة قليون عب مقدي ودقا قليون عب كوحو ودقا قليون خاني نعمل عمليات ودقا توالي تنقرلو سلازي قال الزيابير لعقلت إزني تراي سبعينا يخوين خلون كنت تلقى قالنا كل لازم تبزرز عب مرز تزرعون عب قرص تزرع ناي كل لازم لبين قال الزيابير بحوشن بلستاني وتقبلوا سلازي لبنا هاني نقال الزيابير كوميو مالتي سلازي سوسا ميتي سلاسا سوسا ميت فرسنا يكون فري يقبع الناي مالتي الزيابيرون بزحت الناي نحنا رغينا يظلنا عدل كأني كم زيكونا قبلت علينا
ملوثة يرسع مثلني ناي درامن ناي قدس ميكائيل درامن دبر أمانيال كريستيان سان معقولة مزمران ناب مدرخ الله وتعاهم ناي مزمار جزيل أخذكم سلزي نحن خاني كفري علىنا زرعنا دول زري فرن خنفري بزار اسنا خندعن سدراميتنا خندعن بيت كريستياننا خندعن حبرتسبنا خندعن يدوا لنا زلو استمرتي بزار اسنا ترى يقول نقولنا نحواتنا نعوضنا نكل سماي فرن خنفري يدوا لنا فلمري نزمن زي مفلات ترى يدكم نسي نزمن زي بتنامين بفلتاتين كنبودو خمزلنا نعلم هذا لنا سلازي استمعنا زيامير أملاك أبنبنا يحترلنا كل جزء بعد كمدلون مزور كلنا زلون كان تقدسية كريستيان نوه زمن بهذا زيامير مسلم كيلو معنا زخرون تمرتي غورنا سبقا خمسة حبلون زيامير كلهم من لنا أمي فتزدلي يودركب فتزلم منها وعاصل صغيرة نحن عن دريق نحتى تعلمنا بزيامير كل من علمنا مسرتنا كل حاجات تاي تدور على قال زيامير مرعاضي فوق كلهم تزوت سريلا كان مسات كاتوز تزوت سريلا نقدر كنا صلاة سمايات نايزا على مزيا نقدر بقولنا من تبصحنا نبي زيامير مثلا نبزح على نقدر يبصحنا ما يجي نبصر عمره يبصحنا ما يجي سبسي كوريو كبروس لزغلت لنا خمس ساعات هنا كم ساعتنا ننبه زيامير عمره يقولنا لسان يقولنا كنستوعب نغير كنحسن نغير كنسارب نغير غير بكيرنا بجزاء غادنا السمات كيرك عمي نبري لذي القدس بيت كريستيان استمعنا يوم بيرام تراغير ودسب قال هواي متفكر وحافظ العشرين خمس غلط دمكرنا ستار ما يركم إلهم وزم لا يسنف التقنيات يمكم إلى من بعد سلازي سبسي كان رأي مزي تاوينهم مهجي هجي هواي نفسه يقولوا أتون نفسه يقولون ولد اليوم كابزنا علسي كما يعلو كابزنا علي غف دمكرنا سيولي يقول أنا كدس بيت كريستيان سب عمرة وعندهم مساعد كم عصر هذا يكوننا ذك سمات سلازي زيامير بعد ودي هاي البعوضي كم يركب مريشال لدي أيكون يركب سراحي كم يركب سرحني نبركان كتولها هني أي تغير لحمات جد من لما ما دي دلوا أبزمنا أنت يدلوا من لما ما كم زحونا خملة صحة من لما ما عدنا وال خمس باول جد ولدهم سمينا قولدنا زيادهم كمان ما يكون سلسلة ودسم بتفقوا هما عين السوالو نحكي أزت عدم السوالو لا ينحسن كم تبعالو ذنا زيادة يرا حلال تجبريا مسوي تخنا برايت غني تبعالو ذنا بركم شدش على دولة كذلك سلسلة هم تبعالو ذنا برو بتفقوا من زيادة يمكن نعود هم قريبا كنوم سلسلة زي عالم ده أنا بوز أقصقص عمرنا إذا كسبت تغيير الأمبري زيابير نودو الدجيرو نقول كأول جري فتيرو سلزي كابزيا عالم زيادون كنوت علىنا زي نقدر زي بسجانا ونودسد بسكون ونستوى ما يكونن بسجان بنفس نستوى ما يكونن بسجان بنفس نستوى نودسد نقدي ونوع نقدي تايت درايلو مسحب قدسي سلازم حياتنا نوتو تخرون حنت مزمور كابوباء نمرت سلاويت
ሰራዊተ ሰራዊተ መላእክቲሁ ሰራዊተ ሰራዊተ መላእክቲሁ ለመድኃኒተ ዓለም ለመድኃኒተ ዓለም ይቀብሩ ለመድኃኒተ ዓለም ሰራዊተ ሰራዊተ መላእክቲሁ ሰራዊተ ሰራዊተ መላእክቲሁ ለመድኃኒተ ዓለም ለመድኃኒተ ዓለም ይቀብሩ ለመድኃኒተ ዓለም ለመድኃኒተ ዓለም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እሺ እምበኣር በእንተ እግዚአብሔር እጅ ድማ ናይ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ማእከሎት መዛምራን ምስ ናይ ደብረ አማኑኤል ክርስቲያን ሳንድ ማእከሎት መዛምራን ብሕብረት ሰለስተ መዝሙርና ዕለቱ ኣቕሪቦምልና ኣለዉ። ኩላትና ብእልልታን ብጨብጨባን ምስኦም ሓቢርና ንዘምር ኢና። ናብኡ ክፍለኩም እዩ።
Thank you.
አሜን። ስለ መዝሙሩ እግዚአብሔር አምላክና ዝኸበረ ዝተመስገነ ይሁን። የዘመርነው መዝሙር እግዚአብሔር አምላክ ይቀበለና። እሺ፣ በሰላም
ቤተክርስቲያን ምክንያት ንገበና ዘላ ኣዝና ዓድለኛ ናቲና ሕጂ ናይ መግቢ ጊዜ መግቢ ኣብዚ ውሽጢ ቤተክርስቲያን ከም ዘይኣቱ ፈሊጥኩም ኣለኹም ኣብ ላዕሊ ከዓኒ ኣሳሰይቲ ስለ ዘለዉ ንሕና ከይድና ስነ ስርዓት ገይርና ቅልጥፊትና ብመስርዕ ኣብ ኮፍ መበሊና ኮፍ ምባል ጥራይ ዘለና ሽዑ እቶም መግቢ ዘቕርቡ መመፅኦም ኮፍ መበሊና መግቢ ክህቡናዮም ተጠዋውመፁ ኣይንበላ መገዲ ብዙሕ ጫዕጫቕ ኣይንብል ምስ ብዝዕና ምእንቲ ክንረኣየዳ ስለዚ ሕጂ ሰዓት ናይ መግቢ ስለ ዝኾነ ከይድና ተሰሪዕና ብስነ ስርዓት ኮፍ ንብል ኣብዚ ቤተክርስቲያን ውሽጢ ከዓ መግቢ ሒዝና ሃይዶቶ ናይ ዕረፍቲ ግዜና ንጠቀመሉ ብሰላም ናብ ናይ ዕረፍቲ ቦታ ኣተው